سىز سورىسىلا مەن شۇ. توختاپ تۇرۇڭ، ھە. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇھ، قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان بارلىق قېرىنداشلار. ناھايىتى ئۇزۇن مەزگىل بولغانتى بۇ فېيسبۇكتا سىلەر بىلەن نەق مەيداندىن بىر ھەمسۆھبەت بولاپ ئەسرالاشمىغىلى. بۈگۈن مەن ھاجى دادىمىز يوقلىغاچ، ئانام بىلەن كۆرۈشكەچ، ھېيتنىڭ ئالدىدا بىر كۆرۈشىلى دەپ يوقلاپ كەلگەن. ئۆزۈم ھازىر فاتىھتە، فاتىھ جامىنىڭ قارشى تەرىپىدىكى بىر مەھەللىدە. پەۋزى چاقماق مەھەللىسى دەمدۇ بۇ يەرنى؟ نېمە؟ ئاخشام سەتتىن مەھەللىسى. ئاخشام سەتتىن مەھەللىسى. كىنازالى كىنازالى سوقاق. ھە، مۇشۇ يەردە. يوقلاپ كەلگەنتىم. ھاجى دادىمىز مېنى، ئۆزۈڭلار بەلكىم باشقا پروگراممىدا كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. مۇھەممەد ئەمىن مەھمۇد توختى ئامىن. مەھمۇد توختى ئامىن. بۇ مېنىڭ ئانام بولىدۇ. سەيدىنىسا. تامام. ھازىر ئەمدى بىر ھاجىكەم بىلەن بىر ناھايىتى پاراڭنىڭ ئىچىدە بىر مۇھىم گەپلەر چىقىپ قالدى. قەدىرلىك قېرىنداشلار. سىز گەپ قىلىڭ ھاجى دادا. سىز ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرۇۋېتىڭ. بىرسىگە ما ئىنتېرنېتتە ئاۋاز قانداق كېلىۋاتىدۇ، شۇنىڭغا قاراپ باقساق بولىدىكەن. ئانا سىزنىڭ تېلېفون چىقامدۇ مېنىڭ فېيسبۇك؟ مېنىڭ ئەگەر ئاۋاز ياخشى كەلگەن بولسا، قېرىنداشلار، ماڭا بىر بەلگە بېرىپ بەرسەڭلار بوپتىكەن. سىزنىڭ نېمىڭىزنى ئالسام بولامدۇ؟ بولىدۇ. ئۆزلىرىنى بىر چۈشەندۈرۈۋەتسىلە ھاجى دادا. ماقۇل. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم دەي، ئىشنىڭ بېشى. مەن قەشقەر كونىشەھەر ناھىيەسى لەڭگە يېزا سۇللۇغ 9-كەنت 1-مەھەللە قىشلاقتىن مەھمۇد توختى. چۆچۈكلۈك ئېتىم توختاخۇن، توختاخۇن دەپ قويۇپتىكەن يا، تۈركىيەگە كېلىپ مەھمۇد توختى بولدى. لەقىمىم ئامىن ئەمدى. مەھمۇد توختى ئامىن. ئامىنمۇ ياكى ئەمىنمۇ؟ ئامىن، ئامىن. ئىمىن ئەمەس، ئىمىنتى ئامىنغا تېگىشتۈردۇق. بىر گەپتىن گەپ چىقىپ، مەن بەزى بىر ئازراق سۆھبەت بولاپ قالدى. بىر ئۆتمۈشنى ئەسلەپ. ئەمدى قايسى توغرىسىنى سۆزلىسەم بولىدىكى، بۇ گەپلەر جىق تارىخ ئەمدى. ئەسلى مەن سېنىمۇ مەخسۇس زىيارەت قىلىش نىيىتىم بارتى. ھە. ئۆزۈمنىڭمۇ ھازىر ئوقۇۋاتقان كەسپى قانداق چىقىۋاتىدۇ بىلمىدىم ھازىرچۇ. ھە، مېنىڭ تېلېفونۇمنى ئېچىپ كۆرۈپ باقامدۇ؟ بەلكىم بۇ قېرىنداشلار، مەن ئۆزۈمنىڭ ئايپەدكە قاراپ باقاي. فېيسبۇكتا چىقىپتۇ، يا كۆرەلمەيۋاتىدۇ. قېرىنداشلار، بەلگە بەرسە ياخشى بولىدۇ-دە. يەنە قاراي. ھە، گۈللەر ناھايىتى چىرايلىق، ئوبدان. شۇنداق ياخشى كۆرۈنۈۋاتىدۇ گۈللەر بار. ئوبدان ئەچىرىپسىلەر. دوپپىمۇ شۇنداق ياراشتى سىزگە. ما چۈشۈپتۇ. باياقى گېپىم چىققاندىمۇ، چىقمىغاندىمۇ؟ باشقا دەمدىمۇ؟ ھە. بولۇۋاتىدۇ گەپ. بوپتۇمۇ، باشلاندۇق. سىز گەپ قىلسىلا قېنى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. قىممەتلىك يۇرتداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. قىممەتلىك يۇرتداشلار. چىقتى، چىقتى. سۆزلەپ بېرەيمۇ؟ ھە، سۆزلەپ. يا، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمما گەپتىن گەپ چىقىپ، مەن بىر گەپ سوراش بولاپ قالدى. بۇ جامىنىڭكى، ئىسلام دىنىنىڭ گەپلىرى بولاپ قالدى. مەن ئەمدى ئۆتمۈشنى ئەسلىگەچكە، يېشىم كۆرە 45-يىلدىكى، 1945-يىلنى ئەسلىيەلەيمەن. بۇ خىتاينىڭ مەملىكىتىگە كەلگىنىنىمۇ ئوبدان بىلىمەن ئەمدى. بۇ ئىسلام دىنى توغرىسىدا بۇ مېچىتلارنىڭ تاقالغانلىقى توغرىسىدا بىر گەپ چىقىپ قېلىپ، شۇ گەپنى سورىدى ئابلەز ھاجىم. مەن شۇنىڭغا قارىتا ئوبدان گەپنى دېيىلە، بىر نەق مەيدان قىلىڭ دەپ قالدى. مەن شۇنىڭغا ئاساسەن بىر باشقا خىتاينىڭ كەلگەنلىكلىرى، ئۇ بىزنىڭ ئۇ يول سۈپۈرۈپ، تېزەك تېرىپ قىلغانلىقلىرىنى راھەت بىلىمەن ئەمدى، ئۇنى ئالداپ كەلگەنلىكلىرىنى. بىر گەپ قىستۇرۇۋېتەي. ھە. ھاجى دادىمىز ھازىر 80 نەچچە ياشقا كىردى؟ 81 ياشقا. 81 ياشقا كىردى. ئۆزىنىڭ يېزىۋاتقان خاتىرىسى بار. مۇشۇنداق ياشتا تۇرۇپ مېنى ئۆزىنىڭكى ئۇنتۇپ قالماسلىق ئۈچۈن بىز ئەۋلادلارغا ئۆزىنىڭ ئەسلىمىلىرىنى، تەجرىبە ساۋاقلىرى يەتكۈزۈش ئۈچۈن بىر ئۆزى قول يازما يېزىقلىق. ئەنە بىر قېرىندىشىمىز ئۇنى كومپيۇتېرغا ئېلىپ، ئۇنى كىتاب قىلىپ چىقارماقچى. گەپتىن گەپ چىقىپ، مۇشۇ جامىنىڭكى قانچىنچى يىل تاقىلىپ، 58-يىل تاقالدى، 75 ئېچىلدى. 79-يىلى. 79 ئېچىلدى دېگەن گەپ بولدى. شۇڭا ما گەپنى بىر ئېنىق ئۇقۇۋېلىپ، ئۇقۇۋالاي، ئۇنىڭدىن كېيىن بۇ بىر خاتىرە بولۇپ قالسۇن دەپ، سىلىنى مەن ئەسلىدە مېنىڭمۇ سىلى بىلەن بىر زىيارەت سۆھبەت ئۆتكۈزۈپ، مۇشۇنداق خاتىرىلەرنىچۇ، ئەسلىمىلىرىنى ئاۋالغۇم بارتتى. بۈگۈن مۇشۇ ئىشنى باشلىغان بولايلى، ئىنشائاللا. خەيرلىك باشلىنىش بولۇپ كەتسۇن. سىلىدىن، ئاغزىلىرىدىن كۆپ نەرسىلەرنى ئۆگىنىمىز، ئىنشائاللا. تارىخ مۇشۇنداق خاتىرىلىنىدۇ. قانداق قىلىمىز؟ ئەمما مۇشۇ توغرىسىدا دېگەندە، ئەمدى ئالدى خىتاينىڭ كەلگەن 49-يىلى كېلىپ، ئۇ مەن قەشقەرگە بولغاچقا، مەن قەشقەر شەھىرىدە ياشىغان، ئۇ يەردىكى ئىشلارنى ئوبدان بىلىمەن، قانداق كېلىپ، قانداق نېمە خىتاينىڭ شۇ بەك ئوسال كەپتىكەن ئەمدى، پەرىشان ھالدا. كەلگەنلىكلىرىمۇ ھەتتا 56-يىلى مەن ئۆزۈم قالچاغىنىم چىققان خىتاينى، ئاشۇ 56-يىلى، 57-يىلى بىز ئاشۇ قەشقەر ياۋاغ كۆرگەن خىتايلار مەكتەپ ھاياتىمىز، مەكتەپنى ئورۇنلاشتۇرۇش بويىچە ياردەم بېرىدىكەن دېگەن خىتاينى قالچاغىنى چىققان مەن. مەكتەپتىن چىققان. مەكتەپتە شۇ. قايسى مەكتەپتە سىز ئوقۇغان؟ قەشقەر، شۇ بىرىنچى ئورتا مەكتەپ دەيمىز، قەشقەر بىرىنچى ئورتا مەكتەپ. سەمەن، ھازىر سەمەن بىرىنچى ئورتا مەكتەپ بولۇپ. شۇ ئۆلكىلىك بىرىنچى ئورتا مەكتەپكەن شۇ. ئۆلكىلىك. ئۆلكىلىك بىرىنچى ئورتا مەكتەپكەن شۇ چاغدا. تۇنجى بولۇپ قانداق شۇ قەشقەر شىنجاڭ ئۆلكىلىك دەپ ۋىۋىسكىسى بارتتى. ئۇ بىز ئوقۇغان ۋاقتى مەن ئورۇس بىلەن بىللە ئوقۇغان. ھازىر ئېسىمدە بار. مەن ئاشۇ كونسۇلخانىدىن چىققان ئەسەت دەپ بىر بالا بىلەن بىللە ئوقۇغان. ئۇ سەمەن مېھمانخانىسى بار يەردە. ھە، سەمەن مېھمانخانىسىدىكى بار. كونسۇل، ئەنگلىيەنىڭ كونسۇللىرى بار يەر. كونسۇلخانا بار يەر، ئورۇسنىڭ كونسۇلخانىسى بۇ تەرەپتە. ئۇ بىزنىڭ شۇ، ئۇ ياق، شۇ كونسۇلخانىدىن دىزېل باركەن، توكنى شۇ مەكتەپكە ئېچىپ بەرگەن. بىزنىڭ ياتاق يېتىپ ئوقۇيتتۇق ئۇ چاغدا. ئۇ چاغ ئوقۇغان ۋاقىتلىرىمىز، ئۇ گەپ چىقىپ كەلسەك، بۈگۈن چىقالمايمىز بۇ ئەمدى. مېنىڭ ئوقۇغان ۋاقىتلىرىم يوق. ئەمدى ئۇ 58-يىلقى گەپنى دېسەك، ئەمدى شۇ دەسلەپ كەلگەن ۋاقىتتا يەر ئىسلاھاتى، ئىجارە كېمەيتىش، ئەندىن كېيىن ئېچىلىپ سالىپ، مۇشۇنداق بولدى. مەن مانا مېچىت توغرىسىدىكى گەپنى دەي ھازىر. ھازىر شۇنىڭدىن باشلايمىز. شۇنىڭدىن گەپ باشلايمەن. بۇ مېچىت، مەسىلەن، مەن تۇغۇلسام، بۇ مەدرەس، مەكتەپ ئىشلىرى راھەت باركەن قەشقەردە. قەشقەرنىڭ ئىككىنچى بۇخارى دەيدىكەن، سانىي بۇخارى دەپ ئاتايدىكەن. بۇخارى سانىي. سانىي بۇخارى دەپ ئاتايدىكەن. ئەمدى ئىلمى ئەھلى ناھايىتى جىق مەركەزلەشكەن شەھەرلىكى، خانلىق مەدرىسە دەيمىز، توقان مەدرىسە دەيمىز، ئەنىڭ ئارقىسىدىن ساقى مەدرىسە دەيمىز، مۇنداق مەدرىسىلەر بار، مەشھۇر. مۇشۇ ھىندىستاندا ئوقۇغانلار باركەن، مۇشۇ كەشمىردە ھېلىقى نىمشىت، گۇلىستان دېگەننىڭ يازغۇچىلىرى شۇ يەردە ئوقۇپتىكەنمىش. جىق مۇشۇ ھىندىستاندىن، پاكىستاندىن كېلىپ ئوقۇغانلارنىڭ جىق رىۋايىتىنى دەپ بېرىپتۇ. ھەم ئۇ تەرەپتە ئوقۇپ كەلگەنلەرمۇ بار. مەسىلەن، قاسىم قارى ھاجىم شۇ ھىندىستاننىڭ دېھلى دەرسىدە ئوقۇپ كەلگەن ئادەم، تېخى 80-يىلدا ئۆلۈپ كەتتى. بىز كۆرۈشكەن ئادەملەر. شۇ ئادەمنىڭ دېگەن گېپىمۇ ناھايىتى ئادەمنى تەسىرلەندۈرىدۇ. مۇشۇ مىللەتتەك ئەقىللىسى يوق ئادەمنى كۆرمىدىم دەپتىكەنمىش. نېمە دېسە، ئۆزىنىڭكى باسمىچىلىق، ئۆزىنىڭكى مۇستەملىكە قىلغان مىللەت، قارشاغىنى چىققان مىللەتنى كۆرمىدىم دەپ شۇ دەپتىكەن. قاسىم قارى ھاجىم دېگەن ئادەم. مەۋلى. قاسىم قارى ھاجىم مەۋلى دەيمىز ئەمدى. ئۆلۈپ كەتكەن ۋاقتىم ئاتا دېگەن شۇ گېزىتلەرگە چىقىرىپ، ھەرقانداق ئادەم. مەن بۇ ئادەمگە بىر قېتىم كۆرۈشكەن، بىر قېتىم. بىر قېتىم كۆرۈشكىنىمنى دەپ بەرسەم ئەمدى، شۇ 80-يىللىرى بىر ئەتكەنمىش ناۋزۇققا چىقارساق، بىر ئادەم ئولىشىۋاپتۇ. كەلسەك، شۇ قاسىم قاراجىم بۇ ھىندىستاندىن بىر كەلگەن ئادەم بىلەن، زىيارەتكە كەلگەن بىر مىنىستىر بىلەن كۆرۈشۈپ، ئوردۇرچىنى سۇدەك سۆزلەۋاتىدۇ. شۇ ئادەم بىلەن شۇ مەكتەپ ھاياتى ھىندىستاندا بىللە ئوقۇغان ئادەم ئىكەن. شۇ ئادەملەر مىنىستىر بولاپتۇ. قاسىم قاراجىم مەن قەشقەردە ھەمدە ئاپتونوم رايوننىڭكى رەئىسى بىرىمىز بولدۇق، ئىسلام دىنى، ئاشۇنداق. ئەمدى بىز مانا مېشىت توغرىسىدا گەپنى دەيلى، ئەمدى مېشىت توغرىسىدا گەپنى دېسەك، خىتايلار بىزنىڭ ھەققىمىزدىن ناھايىتى ئىتتىك پايدىلىنىۋالدى. مېنىڭ بىلىشىمچە، ئايلىق ئىجتىمائىي ھەرىكەت، بۇ ھەرىكەت ئېچىلىپ سايراش دېگەن بىر ھەرىكەتنى قويدى بۇ. بۇ ئاساسىي باشلىنىشى 53-يىلدىن تارتىپ 54-يىلى باشلىدى. ماۋزېدۇڭنىڭ ۋاقتى. ماۋزېدۇڭ ۋاقتى. ماۋزېدۇڭ ۋاقتى راست. بۇنىڭ مەزمۇنى ئېچىلىپ سايراش. ھەممە گۈللەر بەس-بەستە ئېچىلسۇن، ئېچىلىپ سايراش دېگەن بىر شوئارنى قويدى. ئۇنداق دېگەندىكىن بۇ مىللەتلەر مەيلى ساچىدۇ، مەيلى ساچىپ، ھەممە ئادەم قورسىقىدىكىنى دەيدۇ. دەڭلا دېدى زادى ھۆكۈمەتمۇ. ئېچىلىپ سايراش دېگەن ھەممىڭلار نېمىنى ئويلىساڭلار، نېمىنى دەردىڭ دەڭلار، قانداق خىيالىڭلار بولساڭلار، بۇ ھۆكۈمەتنىڭ سىياسىتى قانداق بولىدۇ، ئۆتمۈش سىياسىتى قانداق بولىدۇ دېگەندىكىن بۇ دېيىشتى ئەمدى. دېگەندىكىن بۇ ھەممىمىز دەيدۇ. بۇ ئىككى تەرەپ بولاپ كەتتى خەق. مۇنداق دېمىشتە. مېنىڭ بىلىشىمچە ئىككى تەرەپ قانداق بولدى دېسە، بەزىلەر كۆڭلى بار ئۇ چاغدا، دىنىي شەرىئەتنىڭ ھۆكمىنى باشقۇرغان قازى، قۇرئان، مانداق مۇپتى، رەئىس دەيمىز ئەمدى. ئۇنى چۈشەندۈرسەك ئايرىم-ئايرىم ۋاقىت كېتىدۇ. رەئىس دەپ ئادەم بارتى، بىزنىڭ مەھەللىدە يۈسۈپ رەئىس. بۇ ئادەم ئالتە مېڭىپ تۇرۇپ، دۇكاندارلارنىڭكى، قاسساپنىڭ جېڭىنى تەكشۈرىدىغان ئىدى. ناننى تەكشۈرىدىغان ئادەم ئىدى. ما نان ھەممىسى ئوخشاش بولدىمۇ، بولمىدىمۇ دەپ. بۇنى رەئىس دەيمىز. مۇشۇنداق ئادەملەر، مۇشۇ ئۆتمۈشنى كۆرگەن، شەرىئەتنى باشقۇرغان، قازى بولغان، مۇپتى بولغان، رەئىس بولغان ئادەملەر، بۇلار قورسىقىنى دېگەندىكى ئۆتمۈشتىكى ھۆكۈمەت، ئۆتمۈش ھۆكۈمەت، شەرىئەت ھۆكۈمىتى ئادىللىق بىلەن سورايتتى دېمەمدە ئۇ مەجلىستە. مەسىلەن، يەر سېتىپ قالسا، يا دۇكان ساتسا، يا ئۆي مۈلۈك ساتسا، مەسىلەن، يەر سېتىپ قالسا، يەر ساتىمەن دەپ ئادەم كەلسە، قازىنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن، يەر ساتىدىغان بولدى، ھە. قوشناڭ بىلەن بىللە كەلگىن دەيدۇ، قوشنىسى. قوشنىسى، مەن ئۇ يەرنى ئالمايمەن، ماڭا ئېھتىياجىم يوق دېسە، باشقا ساتالايدۇ. بولمىسا قوشنىسى ساتىدۇ. ئۇ قانۇن شۇ ئەمدى، شەرىئەتنىڭ قانۇنى. دۇكانمۇ شۇنداق، ئۆيمۇ شۇنداق. ئەمما نىكاھ ئىشلىرىمۇ بار ئەمدى. نىكاھ ئىشلىرىدىن بىر ئادەم گۇۋاھلىق بولىدۇ. قازىنىڭ قېشىغا ئەنە پالانچى بىلەن پالانچى نىكاھلاندى دەيدۇ. بەزىسى بۇ قازىنىڭ مورى دەپ، مورىمۇ بېسىپ بېرىدىغان ئىشلىرىمۇ بار ئەمدى. مور باسىدىغان. مور باسمىسىمۇ، شۇنداق دەپ، ئەمدى ئاغزىكى دەيدۇ. ئىبراز قىلىدىغانمۇ شۇنداق ئەمدى. بۇ گەپلەر جىق گەپ ئەمدى. بىز مېشىتنىڭ گېپىگە كەلسەك، شۇ چاغدا شۇ سۆزلەش ئارقىلىق خەلقلەر سۆزلىدى ئەمدى. كونىلار، ھېلىقى ھۆكۈمەت ئىشلىرى بىلەن مەشغۇل بولغانلار، كونا شەرىئەتنىڭ ئادىللىق بىلەن، مەسىلەن، ئۇ چاغ ئوغرى يالغانمۇ يوق جىق. ئاندا شەرىئەتنىڭ قانۇنى بولغان، مەسىلەن، ھەممە ئادەملەر، شۇ ئات مىنىپ يۈرىدىغان ئادەملەر، ناشايان ئىش بولمىسۇن، مانا مەھەللىدە ئوغرى يالغان قىمارۋازلار بولسا بىزگە مەلۇم قىلىڭلار دەيتتى، ئۇ قورقايتتى ئۇنىڭدىنمۇ. شۇڭا بىر خوتۇننى ئۆزۈڭلار يېپىڭلار، شەرىئەت بويىچە ماندا ئەدەپ ئەخلاق دېگەن گەپنى دەيتتى، دېگەندىكىن ئۇنىڭغا ئۇ گەپنى دېمەمدۇ ئۇ يىغىندا ئەمدى. نەچچىنچى يىلى؟ شۇ، مۇشۇ ئەمدى 57-يىل دەۋاتقان گەپ. تېخى ھېلىقى خىتاي كوممۇنىست پارتىيەگە كىرىپ، تېخى يەرلىشىپ بولالمىغان. يەرلىشىپ بولمىغان ۋاقىتلا. يا، بىز سوۋېت بالىغا، سوۋېت بىلەن تەڭ مۇناسىۋىتىمىزنى قويۇپ. كونسۇلخانا بولۇشى، كونسۇلخانا بار دېمەي دېدىمۇ؟ كونسۇل بار. بۇنى دېسە، ئۇ گەپ قانچە، 57، 58 پاراتتا ئۆتەش بولدى. پاراتتا ئۆتەشتە كونسۇل، سوۋېت كونسۇلىنىڭ ئاتى قەشقەر ھېلىقى جۇش دەيدۇ دېدىم ئۇ چاغدا ھېلىقى. باشلىق ئولتۇرغان يەردە كونسۇلخانىنىڭ ئادەملىرى ئولتۇرۇپتۇ. شۇنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن ئەمدى مەن. ھەم پاراتتىن ئۆتكەنلەر بىزنىڭ ماۋۇ غۇلجىدىن كەلگەن ئەسكەرلەر ئەمدى ما خاڭدى ئەسكەر دېسە شۇ پاراتتىن ئۆتكەننى بىز ئۆزىمىز ھەم قارشى ئالغان، ھەم بىزمۇ ئارقىسىدىن مېڭىپ ئۆتكەن مەكتەپلىك ھاياتىمىزدا. مانداق ئىشلار بار ئۇ چاغدا. ئۇ چاغ پۈتۈن ھالىمىز سوۋېت قالىمىز دېگەن گەپ. تا 59-يىل كەلگۈچە. 60-يىل دېسەك بولىدۇ. شۇ چاغدا ئەمدى سوۋېت قالىمىز دېگەن بىر ئىدىيە خەلقنىڭ ئىچىدە بار. زىيالىي بولسا، مەسىلەن، ئاتالغۇنىڭ ھەممىسى سوۋېتچە، مەسىلەن، ئورۇس يۈرتەك، ئورۇس گوگوت، ئورۇس مېخى، ھەقىقەتەن ھەممىسى. ھەتتا 58-يىلى ئاشۇ ئۇلۇغچاتۇر بىلەن ماۋۇ سوۋېتنىڭكى ئوش دېگەن شەھىرى بار. ئوشلار قەشقەر تۆمۈر يول ياسىغان. شۇ تۆمۈر يول ياساشتا ئەمدى مەن تۆمۈر يول ئىشلىگەن ئىدىم بىز مەكتەپتە. ئۇلانغانمۇ؟ تۆمۈر يول ياساپ، تۆمۈر سوپا قۇرۇلۇش پۈتكەن. جەنۇبىي شىنجاڭ بويىچە ئورۇنلاشتۇرۇپتىكەن. جەنۇبىي شىنجاڭ نېمە، قەشقەر ۋىلايىتىدە قانچە مىڭ ئادەم، ھازىرمۇ بار سوپا قۇرۇلۇشى. مەن بىزنىڭ لەڭگەر يېزىسىنى ئۆتەگەن. قەشقەر شەھىرىنىڭ كېرەم باغچىسى شۇ يەردە توختىغان. رېلىس يەرگە، رېلىس ياتقۇزمىغان. رېلىس ياتقۇزمىغان، توپا قۇرۇلۇش پۈتكەن. توپا قۇرۇلۇش ئاساسلىقى پۈتكەن. شۇ چاغدا زىيا سەمدىن دەپتىكەن. زىيا سەمدىن بالىسى دەپ بەردى ماڭا. بۇ غەرب تەرەپتىن بۇ تۆمۈر يول كەلسە، بىزگە بەرىكەت كېلىدۇ، سانائەت كېلىدۇ، تەرەققىيات كېلىدۇ. ما خىتاي تەرەپ، شەرق تەرەپتىن كەپ قالسا، بالايىئاپەت كېلىدۇ بىزگە. بىر ناننى 10 ئادەم يەيدىغان زامان كېلىدۇ دەپتىكەن. ما زىيا سەمدىن. شۇنى دېگەنلىكى ئۈچۈن ھېلىقى ئەمگەك ئاپامنىڭ بالىسى دەپ بەرگەن ماڭا ما گەپنى. شۇنىڭ بىلەن بۇ بىزنىڭ ئۇ چاغ خەق ئەمدى ھېلىقىدەك تۆمۈر يولغا مەن ئىشلىگەن ئادەم، تۆمۈر يول ئەيدىن كەلگەندىن كېيىن بۇ تۆمۈر 58-يىلى ئىشلىدۇق، 59-يىلى قۇرۇلۇش پۈتتى، تۆمۈر يول توپا قۇرۇلۇشى. ھازىرمۇ شۇنىڭ ئىزنالىرى بار زادى. بەزى يەرلىرىنى 100 مېتىر كۆتەرگەن يەرلىرى بار. بەزى 10-20 مېتىر ئويغان يەرلىرى بار. پۈتۈن ئاشۇ جېنى بار ئادەملەرگە ۋەزىپە قىلغان. مەسىلەن، مەن مەكتەپ ئوقۇغۇچىسى شۇ چاغدا. بىزگىمۇ مەكتەپتىن ۋەزىپە بېرىپتىكەن. بىزگىمۇ. ئۇ چاغدا ئۇ قۇرۇلۇش، ھازىر مەسچىتنىڭ گېپىدىن جامىنىڭ گېپىگە كەتتۇق. ئۇ قۇرۇلۇش قانچىنچى يىلدا باشلاپ؟ شۇ 58-يىلى باشلىدى. يا، شۇنداقمۇ؟ 58-يىلى، 59-يىلى پۈتتى. پۈتكەندىن كېيىن شۇ چاغدا ئەمدى. نەچچە كىلومېتىر؟ ۋاي، يېتەرلىك بار، 300 كىلومېتىر ئاشمامدۇ. مەسىلەن، ھازىر ئوش بىلەن ئۇلۇغچات، كونا ئۇلۇغچات دەيمىز، سىمخانا دەيمىز ئەمدى، تورغات سىمخانا دەيمىز ئاشۇنى. ئوش بىلەن ئۇ تەرەپنىڭ پۈتكەنلىكىنى بىلمەيمىز ئەمدى. بىزنىڭ ئىشلىگەن ھازىر كونا ئۇلۇغچاتتىن تارتىپ قەشقەرگە كەلگۈچە 200 كىلومېتىر، 300 كىلومېتىر كېلىدۇ. مەن شۇ يەرنىڭ ئىزنالىرى بار زادى. ھازىرمۇ توپا قۇرۇلۇش بار ھازىرمۇ. كۆرەي دېگەن ئادەم بولسا، مەن دېگەن تاغقا چىقىپ، ئاشۇ مەملىكەتكە بارغان كۆرۈشتۈم مەن، شۇ يول تۇرىدۇ ھازىرمۇ. ھازىرمۇ توپا قۇرۇلۇش بار شۇنىڭ. ئۇ تاغدا نەچچە تاغدىن ئۆتكەن گەپ، ساھىلدىن ئۆتكەن گەپ. شۇ چاغدا چىقىم بولغان چىقىم، مەن شۇنى دېگۈم كەلدى، بۇ دا يېقىندا بىر گەپنى دېدىم. ئەگەر شۇ راست، شۇنداق چىقىمنى ھەقىقىي ئادىل، ھەقىقىي ھەق يېرىگە كېلىدىغان شەرىئەت ھۆكۈمىتى بولىدىغان بولسا، شۇ چاغ چىقىمنى تۆلىتىدىغان گەپ ئەسلىدە. شۇ چاغ مەسئۇل بولغان ئادەملەر. نېمە بولدى دېسىلە، ماۋجۇشى بىلەن خرۇشچوف ئاڭلىشالمىدى، شۇ ئولتۇراركەن زىددىيەت چىقتى ئەمدى. ستالىن ئۆلگەندىن كېيىنلا. ماۋجۇشى بىلەن كىم؟ خرۇشچوف. خرۇشچوف، خرۇشچوف. خرۇشچوف ستالىننىڭكى كەمچىلىكىنى قۇرۇلتايدا دەيدۇ، دېگەندىن كېيىنلا جەسىتىنى كۆيدۈرىدۇ، ھەيكىلىنى چاقىدۇ. بۇنىڭغا ماۋجۇشى قارشى. ستالىننىڭكى. ستالىننىڭ بۇ نېمىسىگە. ئەسلى جۇئۇنلەي بېرىپتىكەن، جۇئۇنلەي بېرىپ، شۇ 22-قۇرۇلتاينىڭكى سوۋېتنىڭ. شۇ قۇرۇلتاينىڭ يېرىمى بولغاندىلا يېنىپ كېلىدۇ جۇئۇنلەي. يېنىپ كەلگەندىن ماۋجۇشى ئۆزى چىقىپ قارشى ئالغان گەپ. سەن ياخشى قىلدىڭ دەپ. ئەمدى ئۇ خرۇشچوفنىڭكى نېمىسى ستالىنغا قارشى ئانداق. شۇ ۋاقىتتا ماۋجۇشى بىلەن خرۇشچوف ئاڭلىشالمىغاندىكىنلا ئۇ تۆمۈر يولمۇ قالدى شۇنىڭدا. شۇ بۇزۇلدى. شۇ بۇزۇلغان نەچچە مىڭ ئادەم ئۆلگەن بولغان ئۇكام، مەن ئېسىم قايرىپ شۇ، يەنى مەنمۇ ئىشلىدىم دېدىمغۇ شۇ تۆمۈر يول قۇرۇشقا. نەچچە، 300 كىلومېتىر دېگەن نەچچە دېھقاننىڭ ئۆيى بولىدۇ، نەچچە قۇرۇلۇش بولىدۇ، تاغلار بولىدۇ، دەريا ئۆستەڭ بولىدۇ، شۇ ئۆستەڭ كۆچۈن قويۇپ ئۆتىدۇ. شۇنداق جاپا قۇرۇلۇشتا ئۆلگەن ئادەمنى ئاڭلىغان بىز شۇ چاغدا. كۆرمىگەن بولساق ئاڭلىغان. پالانىڭ يوپۇرغىدىن، جەنۇبىي شىنجاڭ، خوتەن تەرەپتىن كەپتىكىن، قەشقەر ۋىلايىتى بويىچە ئەمگەك قوزغىغان. نېمە ئۇ 13 ۋىلايەت، 13 ناھىيەدىن كېلىدىغان ئادەم ئەمەس. مىش، مىش، مىش ئادەم ئىشلىگەن. ھەر قانداق ئادەمگە ئەركەك شۇ چام بۆلەپ بەرگەن. ئەنە ئىشلىگەن. شۇ بىر ھاشاغا ئىشلىگەن گەپمۇ يا؟ ياق، ھاشاغا ۋەزىپە ئەمدى ئۇ. ۋەزىپە. تۆمۈر يول ئەكېلىدىغان گەپ ئەمەس. ھاشا دېسە. ھاشا ئەمدى. مەجبۇر. ھەر قانداق زات ئىدارە جەمئىيەت، خا دېھقان، خا ھەر قانداق 18 ياشتىن يۇقىرى ئادەمنىڭ ھەممىسىگە ۋەزىپە بەرگەن گەپ. ئۇنى ئىشلەتكەن. ئىشلەتكەن، ھە، دادۈي يۈرىدۇ، دادۈي گۇڭشې ۋىلايەت. دادۈينى باشقۇرىدىغان كىمكى ۋاقىتتا؟ شۇ چاغ بەزىدىن دادۈي باقىدىغانلار ئۇ چاغدا گۇڭشېلاشىپ، رەسمىي بولمىغان گەپ، ئۇ چاغدا كوپىراتىپ بارتى. كوپىراتىپ. ئالىي كوپىراتىپ مەسىلەن. شەھەردە كوممۇنا دېگەن ئەمدى ھۆكۈمەتنىڭ بۇيرۇقى بولغان ناھىيە بار ئەمەسمۇ؟ پالانى ناھىيەگە، پالانى ۋىلايەتكە، پالانى يېزىغا دەپ مانچە مېتىر چام بەردىكەن، چام بەرگەندىكىن، شۇ چاملار ئۆزىنى تېپىشلار. بىزنىڭ ئوتتۇرا مەكتەپ ئىشلەۋاتقان بالىلىق چام بەرگەندىكىن ئەمدى ئىشلىدۇق، چاپىنىمىزغا توپىنىپ كۆتەرگەن بىز ئەمدى. ئاشۇنداق ئىشلىگەن. ئەمدى شۇ ئىككىيلەننىڭكى ئىدىيىسى بىللە كەلمىگەندىكىن، خرۇشچوفنىڭ باشقا، ماۋشىنىڭ باشقا، شۇ شەخسىي ئۆچ ھۆكۈمەتكە زىيان بولدى. كىمگە؟ تۈركىستان خەلقىگە، شەرقىي تۈركىستان خەلقىگە زىيان بولدى شۇ. ئويلاپ باقساق، قېنى، شۇ نۇرغۇن تاغ ئىشلىگەن ئەمگەك كۈچى نەدە كەتتى؟ ئۇ يەر زېمىننىڭ بۇزۇلۇشى، باغ، نۇرغۇن ئۆيلەر چېقىلىپ كەتكەن مۇشۇ قوغاندىن. ئۆيلەر چېقىلىپ كەتكەن، شۇ چېقىلىپ، شۇ ئىشلەرنى، شۇ بۇزۇلۇپ كەتتى شۇ. بىر پۇلغا يارىمىدى. ئەخىرى ما لەنجۇ تەرەپتىن ئەكەلدى تۆمۈر يولنى. ئۈرۈمچىدىن ماندا ئەكەلدى قەشقەرگە. لەنجۇدىن قاچان كەلدى؟ لەنجۇدىن ئەكەلگەن شۇ، ئۇ چاغدا شۇ لەنجۇدىن ئەكېلىش نېمىسى بارتى. شۇ 61-يىللىرى شۇ بارتى، ئۇ نەچچىنچى يىلى ئەكەلگەن بىلمەيمەن، ئەمما شۇ 70 نەچچە يىلى كەلدى. بىز ئۇ چاغدا ھېلىقى ئويۇن قويدۇق مەسىلەن، لەنجۇ شىنجاڭ تۆمۈر يولى دەپ بار. ئۆلۈشتىن بۇرۇن كەلدىمۇ؟ ۋا، تۆمۈر، ئۇ كەپ بولغان گەپ. ماۋزېدۇڭ 75 ئۆلدى. 76-يىلى ئۆلدى. 76؟ 76، ئۇ چاغدا شۇ ئۈرۈمچى كەپ بولغان. ئۈرۈمچى كەپ بولغان. كەپ بولغان ۋاقىت شۇ چاغدا بىزدە گەپ بار. لەنجۇ شىنجاڭ تۆمۈر يولى دەپ بار يوقنى ئالماقچى، ھە، دەپ ئويۇن قويدۇق بىز. ئەيساۋەگە ئۆلۈپتۇ، ئاقمۇزاغا كۆمۈپتۇ دەپ بىر غەزەل قويدۇق بىز. ھېلىقى ئوڭچىل بىلەن ساچىلاشقاندا ھېلىقى ئىككى تەرەپتىن بەش-بەش قويۇپ بەرگەن. گەپ شۇ يەرگە كەلدى ئەمدى. تامام، ئەمدى ئوڭچىل، سولچىل دېدىم. دېگەندە؟ جامىنىڭ ھە، گەپ. ئوڭچىل كىم، سولچىل كىم؟ شۇ چاغدىكى ئوڭچىل دېگىنى ئەمدى بىز كونىنى، ھېلىقى شەرىئەتنى سۆزلەيدىغانلار ئوڭچىل، ھېلىقى مىللەتچىلەر ئوڭچىل دەپ چىقاردى. بىز كونىنى، قائىدە قانۇننى، شەرىئەت قانۇننى سۆزلىگىنى، لېكىن ھۆكۈمەت، ئادىل ھۆكۈمەت سۆزلىگەنلەرنى ئوڭچىل چىقاردى. ما يېڭى ھۆكۈمەتنى سايلاپ، بىر سوتسىيالىزم، كوممۇنىزمنى دېگەننى سولچى چىقاردى بۇلار. شۇ مەجلىستە ھېلىقىدەك دېمەمدى، ئەمدى شۇ گېپىمىزگە كېلىنى ئەمدى. مەجلىستە ھېلىقى ئوڭچى، سوڭچى دېگەننىڭ چىقىشتىكى مەقسەت، ھېلىقى سارايمىز ئەمدى بەزى. مەجلىستە سارىغاندىن كېيىن مەن بېشىمدا ئۆتكەندە، سىز سۆزلىسە دېگەندىن كېيىن ماڭا نۆۋەت كەلسە قاتار سۆزلىتىدۇ بىزنى. ماڭا دېگەن شۇ، سىز قارىسا بىزنىڭ ئۇ چاغدا ھۆكۈمىتىمىز ئېلىپ ساتساق، ھېلىقى بايىقى دېگەندەك ئېلىم سېتىممۇ ئادىل. ئوغرى يالغان بار يوق. ئوغرى بولاپ قالسا، ئەمدى شۇ چاغدا يوغان ئوغرى بولسا، ئەمدى ھۆكۈمەتكە مەلۇم قىلىمىز. بولمىسا شۇ قازى قوراللار تۈزىدۇ ئەمدى. ئۇنداق ئوغرى يالغان پازا يوق زادى. قولىنى كېسىپ قىلغان. ياق، ئۇنداق گەپمۇ يوق زادى. مەن چوڭدا ئۆيەمدە مەن يازدىم. ئۆيەمنىڭ داۋىسىنى ئەتكەننى بىلمەيمەن شۇ چاغدا. ئوچۇق تۇرۇپتۇ. ھازىر ئىشىكنى تۆمۈر قۇلۇپ بولۇپ كەتتۇققۇ ھازىر ئەمدى. چوگون قاچا-قۇچاق ھويلىدا تۇرىدۇ. مەن يېزا چوڭ بولغان ئادەم. شەھەردىمۇ شۇنداق ئىشىكنى ئېتىدىغان گەپ يوق. ئۇنداق ئوغرى يالغان يوقمىتىك دېگۈم كەلدى، ئەمدى شۇنداق ئەمدى مۆمىنچىلىك زامان لېكىن. ئۇنداق بولغاندىكىن، ما يېڭى ھېلىقى يەر تەقسىم قىلىپ بەرگەنلەر بار ئەمدى. ئۇ چاغ قانداق يەر بەرسە؟ مەسىلەن دېسەك، مەسىلەن، مەن ياشىغان يېزىدا، مەن مەھەللىنى دېسەم، مەھەللىدە 2000 مو ئەتراپىدا كېلىدۇ. 2000 مودىن تېرىلغۇ يەر 500 مو كېلىدۇ. قالغىنى يول، ئېرىق، ھېلىقى يايلاق ئەمدى ماڭا ئولتۇرىدىغان. شۇ 500 مو يەردە 100 مو يەر ۋەقىپ ئىكەنچىما؟ مەسىلەن، نەنىڭ ۋەقپىسى؟ 500 مو يەرنىڭ 100 مو. يا ۋەقپى. شۇنداق جىق خەقلەر جىق ۋەقپى قىلىۋېتىپتىكەن. نەنىڭ ۋەقپىسى دېسە، ھەزرەتنىڭ ۋەقپىسى، كۆلنىڭ ۋەقپىسى، مازارنىڭ ۋەقپىسى، مېشىتنىڭ ۋەقپىسى. مانا ۋەقپى. بۇ ۋەقپىنى ھۆكۈمەت كېلىپلا كەمبەغەللىككە بەردى. ئەمما بايدىن ئەپ بەر. ھە، ئۇ چاغ نېمە دەيدۇ دېسە، كاللىمىز ئىشلەتمىگەندىكىن، يەر بەردى. ھۆكۈمەت نەدىن ئەكېلىپ بەردى دېگەن ئەقىل كەلمەپتۇ. تېخى پارتىيە يەر بەردى. ھېلىمۇ شۇنداق دەيدىكەن تېخى. پارتىيە يەر بەردى. پارتىيە يەرنى بۆلۈپ بەردى. ۋە نەدىكى يەرنى بۆلۈپ بەردى؟ ئىچكىرىدىكى يەردىن ئەكېلىپ بەردىمۇ دەيدىغان بىر ئادەمنىڭ تايىنى يوق. شۇنداق قىلىپ شۇ ھېلىقىدەك ئىككى بۆلەك بولۇپ كەتتى. يېڭى دەيدىغانلار ماركسىزم، لېنىنىزمنى سۆزلەيدۇ. سوتسىيالىزم تۈزۈمى ئۇنداق بولدى، ئۇنداق. سولچىلار. ھە، قابىلىيىتىگە يارىشا ئىشلەيدۇ. ئىشلىگەن ئىشى قايتا ھەقىل. ئۇنىمۇ ياقلايدىغانلار چىقىدىكەن. دەرۋاقە شۇنداق بولدى دېمىگۈسى بولمىدى. ماركسىزمنىڭ ئۇ گەپ شوئارلار چىرايلىق. شوئار چىرايلىق مەسىلەن. ماركسىزم داۋلىرى تۈمەنمىڭ. ئىسيان كۆتۈرۈش ياللۇق دېدى. يول قوياتامدۇ ئۇ شۇ بىر بىزگە ئۆگەتكەن. ماركسىزمنىڭ داۋلىرى تۈمەنمىڭ. ئىسيان كۆتۈرۈش ياللۇق دېدى. ھە. ئەمدى بىر مىللەتنىڭ ئىچىدە باينىڭ نىسبىتى ئاران 1% چىقىدۇ، مەسىلەن. شۇنداق، شۇنداق. شۇ ۋاقىتتا كومۇچ دېگەن ئادەملەر يا 1%، 2% شۇ. 1%، 2%، جىق ئېشىپ كەتسە 3% چىقار. شۇنداق. قالغان 97% ھەممىسىمۇ دېمەيلى، 80% ئادەم شۇنىڭغا ئىشلەيدۇ، شۇ. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئانداق بولغاندىن كېيىن شۇ، مەسىلەن، 80% ئادەم 1% يا 3% ئادەمگە قارشى قىلىش ئاسانمۇ ياكى بولمىسا ئادەم مانا دۈشمەن قىلسا، بۇنىڭكى 3% ئادەمنىڭ قارشىسىدا ئۇ 80% ئاز كەپ قالدى. سان جەھەتتىن ھەمدىچۇ، ئۇ نېمە قىلىدۇ-دە، ئۇچۇ. شۇ ئوتتۇرىدا تەركىب ئايرىلىپ. تەركىب ئايرىغاندىكى ھېلىقى بۇ قانداق تەركىب ئايرىش؟ شۇ ئوتتۇرىدا ئەمدى قانداق قىلىپ، مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر پومېرچىكلاردىن، مەسىلەن، بۇ خىتاينىڭكى، بۇ كوممۇنىستنىڭ ئىدىيىلىرى ھېلىقى خەلققە چىرايلىق كېلىپ قالدى. كۆڭلىنى قانداق ئۇتۇۋالدى؟ قانداق بىر نۇقتا؟ شۇ قانداق قىلىپ ئۇتۇۋالدى دېسە، بىرى كەمبەغەللىككە كېلىپ، ھېلىقى دەسلەپ ئىجارە كېمەيتىش دېدۇق، يەر ئىسلاھاتى دېدۇقمۇ؟ يەر ئىسلاھاتىدا ھېلىقى پۈتۈن يەرنى گۇڭلاپ، بوش قالغان يەرنى ھېلىقى يەر نېمىگە بەردى. ئەمدى ئىجارە كېمەيتىش بولدى. ئەمدى ھېلىقى ئاشلىق سېتىش بولدى. بۇ گەپنى جىق گەپ دەپ كەتسەك، بىزدىن سورا دېسەم بولىدۇ. ئەمدى شۇ سورىغاندىن كېيىن شۇ كەمبەغەللىككە تەركىب ئايرىغاندىن كېيىن ئەمدى بۇ تەركىب ئايرىدى مەسىلەن. دەسلەپ كەمبەغەل، بىز بىرىنچىسى ياللانما دېھقان دەيتتۇق. ياللانما دېھقان دېگەن باشقىسىغا ئىشلەيدىغان ئادەمنى ياللانما دېھقان. ئېنىڭ تۆپىسىدىكى كەمبەغەل دېھقان. ئېنىڭ تۆپىسىدىكى ئورتا دېھقان، تۆۋەن ئورتا دېھقان. ئەندىكى ئورتا دېھقان، ئەندىكى ھاللىق ئورتا دېھقان، ئەندىكى باي دېھقان، ئەندىكى پومېرچىك، ئەندىكى زومىگەر، مۇشۇنى ئايرىدى. بۇ بىر قانچە تەركىب ئايرىغاندىن كېيىن، ئەندىكى ئايرىغاندىن كېيىن كەمبەغەللىككە پومېرچىكنىڭ مەھسۇلاتىنى ئېلىپ بەردى. سىز دېگەندەك باياتىن يا شۇ مەھەللىدە يا 1%، يا 2%، يا 3%مۇ چىقسۇن. كەمبەغەلنى پومېرچىك سالغاندىن كېيىن ئۇ ئالتۇنلۇق بولۇپ قالدى. كەمبەغەل دېھقان قانچە پىرسەنت ئىگىلەيتتى؟ مەسىلەن، بىر مەھەللىدە ئېيتقاندا كەمبەغەل دېھقان 30% چىقىدىكەن. 30% چىقسا، ياللانما دېھقان ئاز، ئەمدى 5% چىقار. ئورتا دېھقان جىقراق ئىكەن. ئورتا. ئورتا دېھقان جىقراق ئىكەن. ئورتا دېھقان 60%نى چىقىدۇ. ئورتا دېھقان ئۆزىنىڭ يېرى يوق، شۇنداقمۇ؟ ئورتا دېھقاننىڭ نېمىسى؟ ئورتا دېھقان ئۈچكە ئايرىدى بۇلار. تۆۋەن ئورتا دېھقان، ئورتا دېھقان، ھاللىق ئورتا دېھقان. تۆۋەن ئورتا دېھقان دېگەن كەمبەغەل ئىكەن، باشقىسىنىڭ يېرىنى ئېلىپ تېرىيدۇ. ھاللىق ئورتا دېھقان دېگەن ئادەم ئىشلىتەلەيدۇ. ئورتا دېھقان ئادەم ھېچكىمگە بەرمەيدۇ، ھەم ئالمايدۇ، ئۆزىنىڭكىنى ئۆزى يېتىشىدۇ. دېھقانچىلىق قىلىپ قالسا. مىسال، دادام مېنىڭ ھاللىق ئورتا دېھقان. مەن دادام ئەتىياز ۋاقتىدا، كۈز ۋاقتىدا ئادەم ئىشلىتىدۇ. شۇ ھاللىق ئورتا دېھقاندۇق. ھاللىق ئورتا. بۇ پومېرچىك دېگەن زادى ئادەم ئىشلىتىدۇ. باي دېھقان ئادەم ئىشلىتىدۇ، يەرى جىق، تەلەپ قىلالمايدۇ. زومىگەر دېگەن زادى ئۇ مەھەللىنى يۇرتنى سوقار ئادەم. مۇشۇ تەركىب ئايرىدى. زومىگەر دېگەن ئەڭ چوڭ ئادەم، ھە؟ چوڭى، ئەمدى چوڭى. زومىگەر دېگەن، شۇ ئاقساقال بولغان يا شۇ يۇرتنى سوقار ئادەمنى زومىگەر دەيدۇ ئەمدى. زومىگەر دەيدۇ. مۇشۇنداق قىلىپ زومىگەرنى ئەمدى جىقىنى ئۇ شۇ زاماندا تۈرمىگە ئالغان. ئەمما پومېرچىكنى تۈرمىگە ئالغان. قالپاق كەلدى. پومېرچىك دەپ قالپىقى بار. بۇنى 76-يىلى ئېلىۋەتتى. قالپىقى بار ھېلىقى، قالپاق. ئەمدى شۇنداق قىلىپ، شۇ ۋاقىتتا ئىككى خىل زىددىيەت چىققاندىكى سۆزلىدى ئەمەسمۇ؟ سۆزلىگەندىن كېيىن ئەمدى بىز ھېلىقى، ئۇلار كوممۇنىزمنى سۆزلەپ، ھېلىقى قابىلىيەت يارىشا ئىشلەيدۇ. ئىشلىگەن ئىشى دەپ، ئۇ جىڭ، ئۇنى دېگەندىكى بۇ كەمبەغەل جىڭلىشىپ كەتتى. شۇ ئولتۇرادىلا، لوككىدا ما ھېلىقى شەرىئەتنى سۆزلەيدىغانلار ئوڭچىلار ئوتتۇرىغا چىقىپ قالدى. شۇ زاماندا تۈرمىگە ئالدى. ئوڭچىلار زىيالىيلىرىنى. سەن ئۆزى سۆزلەتتى ئەمەسما؟ سەن پاۋاقلىدىڭ، مىللەتچىلىك دەپ ھازىر چىقىپ قويغاندەك، كىملىكى چىقىپ قويغاندەك چىقىپ قويۇپ قويدى ھازىر. زىيالىيلار دېگەنلىرى قايسى؟ زىيالىي دېگەنلەر شۇ چاغدىكى دىنىي بىلگۈسى بار ئوقۇتقۇچىلار. ھە، تامام. ھۆكۈمەت ئىشقا شۇ ۋاقىتتا بارتى زىيالىي. بار گەپ. بار. بۇ زىيالىي. زىيالىي دېگەنلەر بار. زىيالىي دېگەننى بىزگە يورۇتقۇچى دەپ چۈشەندۈرۈپ بەرگەن. ھە، توغرا. ھە. زىيالىي دېگەن يورۇتقۇچى دېگەن، بىز مەخسۇم دەپ بىز تەپسىلىي ئەدەب قىلىپ بەردى. زىيالىي دېگەن مەنىسى ئۇكام يورۇتقۇچى بولدى، يورۇتقۇچى دەپ شۇنداق دەپ بەرگەن. شۇلار بار، ئۇ قەلەم قۇۋۋىتى بار. شۇ مەھەللىنىڭ ئاقساقاللىقى، يۇرتنىڭ ئاقساقاللىقى، ياكى بولمىسا مۇئەللىم، ياكى بولمىسا خەلپەت، يا شۇ زىيالىي دەپ قارايمىز. زىيالىي. ئۆلىمالار دېگەنلەر مەخسۇس ئەمدى ئۇلار دىنىي بىلەن مەشغۇل بولىدىغانلار. شۇنداق بولغاندىكىن، بۇ بولغاندىكىن ئىككى ئايرىغاندىكىن شۇ زاماندا 57-يىلى، 56-يىلى گۇرۇپپا بولدى ئۇكام. گۇرۇپپا، 55-يىلدىن تارتىپ باشلىدى. گۇرۇپپا بولدى، ئەندىكى ھەمكارلىشىش، بىر لاپقا تۇتۇلۇش دېگەن بىر بار. بۇ گەپ جىق، بىلمەيمىز. لاپقا تۇتۇلۇش دېگەن، سىلىگە مەن ئىككى ئېشكەمنى بېرىپ تۇرىمەن، سىلى كاللىلىرىنى ماڭا ئىككى كۈن بېرىپ تۇرلا، بۇنىڭ لاپقۇت، بۇنىڭ ئېتى. لاپقۇتلاشماس. ھە. ئەندىكى ھېلىقى باشلانغۇچ كوممۇنا بولدى، كوپىراتىپ. كوپىراتىپ بولدى، كوپىراتىپنىڭ ئارقىسىدىن ئالىي كوپىراتىپ بولدى، ئەندى گۇڭشې بولدى. شۇ مىشتىن گېپىگە كەلسەك، بىز گەپنى جىق ئۇلغايتىپ كەتتۇق. مىشتىن گېپىگە كەلسەك، شۇنداق بولغاندىكىن 57-يىلى بۇ، خىتاي دېدىكى، بىزنىڭ ئەقلىمىزدىن پايدىلاندى. بۇنى قويۇپ بەرسەك، يەنە شۇ ئۆتمۈشتىكى ھۆكۈمىتىنى ئازلايدىغان ئوخشايدۇ دېگەن بىزنىڭ ئەقلىمىزدىن پايدىمىز بار. شۇ چاغدا ھە، بولمىدى دەپلا شۇ مەدرىسىنى تاقىدى ئەمدى. 57 تاقاشنى باشلىدى. 57 تامامەن تاقاپ بولدى. ھەر بىر مەسچىتتە مەدرىسە بار دېسىلە؟ ھە، ھەر بىر مەسچىتتە بايا ساقى مەدرىسە، چوڭ-چوڭ مەدرىسىلەر، ئەمدى يېزىدا جىق. مەن مەدرىسە ئوقۇغانمەن ھەممىسىدە. بىر ئىككى كىشى ئوقۇمىدىكەن. ھەر پەيشەنبە كۈنى بارساق ئوتاننى ھېلىقى خەلپەتنى بارساق يېزىدىكى گەپ ماۋۇ. خۇددى مۇ دىيانەتنىڭكى. ھە، ۋەقپىنىڭ ھەر مەھەللىدە ئەمدى بۇ ھەدىيە ساۋادىنى چىقىرىدىغان، قۇرئان ساۋادى. ئەنە بارغانچە سەرپ نەھۋ ئوقۇيدىغانلار شەھەرگە كىرىپ ئوقۇيدىغان مۇنداق. شۇنداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئەمدى ئوقۇغاندىن كېيىن بىز ئەقلىمىزدىن پايدىلىنىپلا، ئاندىن ئۆلىمالارنى قىلغاندىن كېيىن بۇ بولمىدى دەپلا، بىزنىڭ ئەقلىمىز بۇ چاتاق چىقىدىغان ئوخشايدۇ، بىزدىن زىل كەپ قالدى. ئاڭقىش يېرىمىزنى ئەپ بولدى. كوممۇنا، 58-يىل كوممۇنا بولدى، ھېلىقى. كوممۇنىستنى بىلەن ئۆلتۈرگەن، ئاتقان ئىش. بار، ئۇ نېمىلەر، ئۇ شۇ 53-يىلدىن تارتىپ ئاتقىنى تۇرغان. بىزنىڭ مەھەللىدە مەشىق ھاجى دېگەن بىر يەرنى ئاتقىنى مەن كۆرگەن. ئۇ ئادەم شۇ سەمەن بىلەن مەشىق ھاجى ئىكەن ئىسمى. شۇ ئادەمگە شۇ ئاتقان ۋاقىتتا مەن كىچىك چىققان ئەمدى. توختىتىپ بولا دېگەن بىر يەرنى ئاتقان. ئاشۇ ئېتىپ بولغاندىن كېيىن، ۋاي جۇڭياندىن ئۇقتۇرۇش، ياش ئادەمكەن، ۋاي. توختىتىپ بولا دېگەن ئادەم، مۇنداق لۈكچەك ئادەمكەن. ھېلىقى شەھەرگە كىرىپ، يامۇل، شەي يامۇل دېگەن ھۆكۈمەت بىلەن ئالاقىلىشىدىغان يېزىدىكى ئادەملەرمۇ ئوغرى يالغان بولسا، جازالالايدىغان، ئۆزى ھۆكۈمەتكە گۆجىلى قويمايلا. پالۋان ئادەم. پالۋان ئادەمكەن. شۇ ئادەمنى ياشكى ئېتىۋېتىپتىكەن. شۇنىڭكى ئالغان خوتۇننىڭ، تۆت خوتۇننى ئالغان ۋاقىتتا باي بولغان ئالالايدۇ. شۇ ئالغان خوتۇن بىلەن بىللە ئوقۇغان مەن شۇ. ئابدۇراخمان دېدى، ئۇمۇ ئۆلۈپ كەتتى. ئاچىسى شۇ بىللە ئوقۇغان، شۇ ھازىرغىچە ئېسىمدە بار. شۇ خوتۇنى بارتى، شۇ خوتۇندا شۇنىڭ ئاچىسى ئىكەن، كۆزۈمگە كۆرۈنۈپ تۇرىدۇ ھازىر. شۇنىڭكى شۇ ئادەمنى ئېتىۋەتكەن. ھە، شۇ توختىمۇ ئېتىۋەتكەن. ئەمدىكى ئۇ مەشىق ھاجىنى ئېتىۋەتكەن. شۇ ئىككى ئېتىۋەتكەن، ئېتىۋەتكەن كۆرگەن. بۇ شۇ 52-يىللىرى بولسا كېرەك. ئەمما بىزنىڭ گېپىمىزگە كەلسەك، شۇ تاقىدى ئەمەسمۇ؟ تاقىغاندىن كېيىنلا ئۇكام، ئۇ ھېلىقى ئەمدى ئۆلىمالارنى، ھېلىقى بىر-بىرلەر سەل چوڭ-چوڭلارنى ئەمگەك ئۆزگەرتىش دېگەن بانا بىلەن ئۆزگەرتىش دېگەنلىك قىلىپ، لوجۇسى دەمدىكەن، خىتايچە لوجۇسى دەپ قويىدىكەن. ھە، ھە، لاۋجاۋسۇ. لاۋجاۋسۇ دەيدىكەن. ھە، ئۆزگەرتىش. شۇ يەرگە ئاپىرىپلا، يەنە ئۇ يەردە توختىتىپ، كەستەنلىك ئاپىرىپ. يەنى ئۇ يەرگە ئاپارغان ماتېرىيال تولغۇزۇپ، بۇ ۋاقىت مانچە بالىنى ئوقۇتقان، ئانداق قىلغان، مانداق قىلغان دېگەن بىر گەپنى تېپىپ، ئۇنى كېسىۋەتتى. 10 يىللىق، 20 يىللىق، 30 يىللىق كەستى. بىزنىڭ قەشقەرنىڭ ئاشۇ سۇلايمان داموللام دېگەنلەر ئاشۇ تۈرمىدىن چىققان ئادەم. سىزنىڭ ئاشۇ ئابدۇكېرىم مەخسۇم دېگەنمۇ تۈرمىدىن چىققان ئادەم. شۇ كېسىۋەتكەن. ئۇششاقلىرىنى شۇ ئۆزگەرتىپ كېسىپ، ئانداق قىلغاندىن كېيىن شۇ زاماندا بولمايدىكەن بۇنىڭ ئىشى دەپلا قانداق بولدى؟ شۇ 58-يىلى مەسچىتلەرنى تاقىدى. تاقىغاندىن كېيىن مەسچىتلەر ھەممىسى، شەھەر مەسچىتلەر، ئامبار، كومىتېت، ھېلىقى ناۋات چىقىرىدىغان يەر، بورسا قويىدىغان يەر بولدى. شەھەردىكىلەر. بىز يېزىدىكى، مەن يېزىدىكىنىڭ ھەممىسىنى مەسچىتلەر ھېلىقى ماخۇ بولدى، ھېلىقى قوتان. ئەندىكى سامانلىق، ئاش تۆكىدىغان ئامبار، ئاشخانا، دادى سالدى، ياغاچنى ئېچىۋەتتى. قانچىنچى يىل؟ شۇ 59-يىلدىن تارتىپ ئېچىپ، 80-يىلغىچە ھېچقانداق ناماز ئوقۇيدىغان ئادەم قالمىغان ئۇكام. ئۇ گەپنى دەپ كەلسىلەر جىق. مەن ناماز ئوقۇغاننىمۇ، ئانىمىز، دادىمىز ناماز ئوقۇمايدىغان ھالغا، ئوقۇمايسىز زاتەن. ئۆيدە ئانچە-مۇنچە ئوقۇمدىكەن. ناماز ئوقۇماي. شۇ رەسىمى بار. شۇ. يا، يا، 59-يىلى. شۇ نېمە، ۋاي، 67-مىكىن، 68-يىلى بىزنىڭ مەھەللىدە نۇرخان تىلىۋالدى دەپ ئىدى، خوتۇن ئۆلۈپ كەتتى. كەنت دادىمىزدا يۈسۈپ كىچىك دەپ ئىدى، ئۆلۈپ كەتتى. يۈسۈپ كىچىك دېگەننىڭ بالىسى مۇئەللىمكەن. شۇنىڭ نامىزىنى ئوقۇماي، ماۋچىنىڭ ئەسىنىسى بىلەن چۈشۈرگەن. ماۋچىنىڭ ئۆزىنى ئوقۇپ، موتوردا. نېمە قىل، جاڭسىدە خەلق ئۈچۈن خىزمەت قىلغۇچىلارمىز، بىز خەلق ئۈچۈن خىزمەت قىلغان دېگەن بىرنى ئوقۇيتتى. جاڭسىدە بېتوننى خاتىرىلەش، يۈگۈڭنىڭ تاغنى يۆتكىشى دېگەن بىر گەپلەر بارتى. شۇ ماۋچىنىڭ ئۈزۈندىسى ئۈچ خىل. ھە، ھە. نېمە، يۈگۈڭنىڭ تاغنى يۆتكىشى، بىز خەلق ئۈچۈن خىزمەت قىلغۇچىلارمىز، جاڭسىدە دەيتتى ئۇنىڭدا. بېتوننى خاتىرىلەيمىز. ئۈچ لاۋسەنپەن دەپ، ئۈچ ئەسەرنى ھەر قانداق ئادەم پوپكىسىغا كۆتۈرۈپ يۈرىدىغان بىر ۋاقىت بولغان. مەدەنىيەت قىلىۋاتىدۇ. شۇ ھازىرمۇ شى جىنپىڭنىڭ قىلغان ئىشى نەق شۇ ماۋزېدۇڭنىڭ يولىدا مېڭىۋاتىدۇ، ھە، شۇنداق. شۇنى ئوقۇپ، مەن ئۆزۈمنىڭ كۆرگەن ئىككى جىنازا نامىزىغا قاتناشتىم. ئەمما بىزنىڭ مەھەللىدىكى ئىسمى، ھازىرقى ئىسمى نۇرخان تىلىۋالدى دەيتتى. ئۇ خوتۇننى شۇ ئوبدان ئادەمتە، ئۇ ئېرى ئۆلەندى، ئۇ خوتۇندا، ياۋاش خوتۇنتى، ئۆلۈپ كەتتى، ئۆلۈپ كەتكەندىكىن، مەھەللىدە ئوچاق قانچە ئادەم، 60 نەچچە ئادەم ئاز قاپتىكەن. ئاچارچىلىق ئۆلۈپ كەتتى. ئۇ يان بۇ يان قارىمايدىغان ئىشچىلىققا، مەسىلەن، گۇڭدەنسۇنىڭ ئۇ يەر بۇ يەرنىڭ جىق ياش بالىنى ئەكەتتى. مەن تۇغۇلسام، مەسىلەن، مەن شۇ مەھەللىدە 200دىن ئارتۇق ئادەم نوپۇس باركەن. شۇ ۋاقىتتا 200دىن ئارتۇق نوپۇس باركەن، مۇشۇ خىل مەھەللىدە 61-يىلى 62 نوپۇس قاپتىكەن، جۇمۇ. 62 نوپۇس قاپتىكەن. مەكتەپتىن چىقسام مەن، 62 نوپۇس بار دەپ يۈرەتتى. 57-يىلى كەلگەن 200دەك نوپۇس بار يەردىن قالغانلىرى ئۆلۈپ تۈگەپ، ھېلىقىدەك ئۇ يەردە ئىشچىلىق ئەكېتىپ، ئۇ ئادەمنى نەدىن بولسا سۈرۈشتە قىلماي، ئۇ ھەيدەۋېرىدۇ ئۇ چاغدا. مەسىلەن، يېڭىسارنىڭ دولقۇنى دەپ تۆمۈر پولات ھەيدەش. ئۇ تۆمۈر پولاتمۇ جىقكەن، ئۇ 58-يىلى باشلاندى. ئاشۇنداق قىلىپ ھەيدەپ، مەن مىشنىڭ گېپىنى دەپ بېرەي مەن سىلەرگە. تۆمۈر پولاتنىڭ گېپىنى دېسەم، ئۇ جىق گەپ يەنە. بىزنىڭ مەكتەپتە دوننا ئەپەش بىلەن، ۋېلىسىپىت بىلەن كۆرۈپ، گوپۇڭچە قىلىپ تۆمۈر پولات ئېرىتكەن. خەقنىڭ ئەسكى چوگىنى، قازان بۇيۇمىنى يىغىپ. ئەمدى شۇ تاقىغاندىن كېيىن مېشىتلار، ھېلىقىدەك يېزىلار ئامبار بولدى. ئاندىن كېيىن ناماز ئوقۇش تۈگىدى ئەمدى. مەن دېدىم، ئاندىن ئۆلۈپ كەتتى، ئۆلۈپ كەتكەندىن بىز ھېلىقى خوتۇننى ئەمدى دادىدىن بىر شەي بىلەن چىقىپتىكەن، رېشىتىلىۋالدى. ھازىرلىق ئېسىمدە بار. ئىسمىنى دەپ بەردىم، رېشىتىلىۋالدى. دادىدىن چۈشكەن كادىر. ئەمىسە جىنازا نامىزىنى ئوقۇدى، مۇدىرنى ئەكەلدى. مۇدىرنى ئەكەلگەندە ئەيزە تۇرۇپ، ئۇ ئادەم ھېلىقى جاڭ سىدىنىڭكى، بىز خەلق ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز. بىزدە كەمچىلىك بولۇشتىن باشقىلارنىڭ تەنقىد قىلىشىدىن قورقمايمىز دېگەن بىر ئۈزۈندە ئىكەن ئەمدى. شۇ ئۈزۈندىنى ئوقۇدى. چىقاردى ئەمدى، ئۇ دىندار ئادەم، ئۇ ئۆلۈپ كەتكەن خوتۇننىڭ ئەۋلادى دىندار ئادەم. ئۇ بۇنىڭ قايرايدۇ ئەمدى، كۆمىمىز دەپ، گونىڭ ئاغزىغا يېقىن ئاپاردى، ئاڭقىچە ئۇ كادىر چىقىپ كەتتى. چىقىپ كەتكەنلا گونىڭ ئاغزىغا يېقىن ئاپىرىپ، كۆمۈپ بولغاندىن ئاز تارتىپ ئېچىقىپ، بىز مەھەللىدىكى جېبىمىزنى بىر قىلدۇق-دە، ئەمدى جىق ئادەم يوق. قايتا نامىزىنى چۈشۈرگەن. قايتا نامىزىنى كۆمدۇق، شۇ بىچارە ئىچىنى نۇقان تىلىۋالدى. ئاشۇنداق قىلىپ شۇ قىلىپ تا 60، ئەمدى 79-يىلى كەلگۈچە نەدە ناماز بولىدۇ، ئەڭ ئۇ ئارىلىقتا مەدەنىيەتنىڭ قىلىدىغان كېلىدۇ. قۇرئاننى كۆيدۈرگەن ۋاقىت مۇشۇنىڭ ئىچىدە. شۇ 59-يىلدىن تارتىپ شۇ 79-يىلغىچە 20 يىل بارمۇ؟ 20 يىل قانچىلىك؟ 20. شۇ 20 يىل ئوتتۇرىسىدا مەدەنىيەت ئىنقىلابى، شياجۇ خىزمىتى، لىن بوياۋنىڭ قېچىپ كېتىشى، ھېلىقى ليۇ دېڭتاۋ دېگەن، ليۇ دېڭ دېگەن لى شاۋچى، دېڭ دېگەن دېڭ شياۋپىڭ، تاۋ دېگەن تاۋجۇ ئىكەن شۇ. ليۇ دېڭتاۋ دەپ قىسقارتىپ، شۇ پىپەن قىلىمىز دېگەننى، شۇ ئۈچەيلەننى پىپەن قىلىپ، سۆرەپ يۈرۈپ، مۇزىكا يېزدۇرۇپ، لى شاۋچىمۇ تۈرمىدە ئۆلدىمىكىن؟ ليۇ دېڭتاۋدا، ليۇ دېڭ دېگەن دېڭ شياۋپىڭ شۇ. تاۋ دېگەن قاچىدىكى تاۋجۇ، ئۇمۇ ئۆلدىمۇ بىلمەيمەن ئەمدى. شۇ ئىش ليۇ دېڭتاۋ دەپ قىسقارتىپ بىزگە شۇنداق دەيتتى ئەمدى. شۇ ئارىلىقتا شۇ ۋەقەلەر بولدى. ئەمدى بۇ مېشىتنىڭ تاقىلىشىدىكى مەقسەت شۇ بىزنىڭ ئىدىيىمىزنىڭكى ئىسلامنىڭ ھەقىقەت ئىكەنلىكىنى ئەخىرى بۇ يەردىن پارتلايدىغانلىقىنى بۇ كوممۇنىست بىلىپ قالدى. ھەم زاتەن ئۇ ماركس ئەنگلىس دېگەنمۇ بىر دىننى ئەپيون دەپ چۈشىنىدىكەن ئەمەسمۇ؟ ئەپيون دەپ چۈشىنىدىكەن، بۇ، بۇنىڭ مىجەزىگە كەلمىگەندىكىنلا بۇ ئارىلىقتا، شۇڭا بۇ ئىسلام دىنى بىزنىڭ بېشىمىزغا بالا بولغان ئوخشايدۇ دېدىمۇ، ياكى بىزنىڭ ھەققىمىزنى، بۇ ھەقىقەت باركەن ئىسلام دىنىدا. ھەقىقەت باركەن، بۇنى، بۇ باش كۆتۈرۈپ قالسا، بىزگە كۈن يوق دېدىمۇ، شۇنىڭ بىلەن ئۇ ناماز-پاماز، ئۇ ئوقۇيدىغان يوق بولۇپ كەتتى. بولمىسا دەسلەپتە 54-يىلى بىز مەكتەپ ئوقۇغاندا كېلىمە تەمجىد دەپ بۇناقا دىن دەرسى بارچە باشلانغۇچ مەكتەپتە. دەسلەپ باشلانغاندا يول قويغان ھۆكۈمەتتە. بۇ بىزنىڭ ئالدامچىلىق ئىكەن بۇ. ساڭا بۇ مەسچىتنى ئېچىپ بەردۇق، ئۇ دېگەن گېپىم ھەممىسى ئالدامچىلىق. ھە، مەسىلەن، ئاش نېمىدە ئاش، مەن ئاشۇ بىزنىڭ باشلانغۇچ مەكتەپتە ئوقۇغان بىرىنچى سىنىپتا دىن دەرسى دەپ دەرس بارتى. قانچىنچى يىل شۇ؟ 54-يىلى، 55-يىلى دىن دەرسى دەپ دەرس بارتى. ئۇ مەن نېمە، بۇ 58، 60-يىلغا كەلگۈچە نېمىنى ئوقۇغان؟ بىز رۇسچە ئوقۇغان ئەمدى. سەۋەبچى قالىمىز دېگەن گەپ، بۇ ئايرىم بىر ئىش. ئەمدى شۇ 69-يىلى ئەمدى ھېلىقىدەك شۇ ئوتتۇرىدا قۇرئاننى كۆيدۈرۈش، ئۇزۇن چاپان كىيگەن ئادەمنىڭ چاپىنىنى كېسىش، ساقىلىنى كېسىش، چېچىنى كېسىش گەپلەر مۇشۇ 59-يىلدىن مۇشۇ 60، 79-، 20 يىل ئەتراپىدا بۇ ئىنقىلابلار بولدى. 79-يىلى كەلگەن ۋاقىتتا ئەندىكى ماۋشى ئۆلدى ئەمەسمۇ، 76-يىلى. ئۆلگەندىن كېيىن بۇ ھېلىقى 11-يىغىن، 11-قۇرۇلتايما، بىر يىغىن ئېچىلىپ، 11-ئومۇمىي يىغىن ئېچىلىپ، ئۇ چاغدا بۇ خەق بەك كەينىگە كەتكەن ئۇ چاغدا. قورساقنىڭ گېپىلا، قورساق نە، قورساق تويمىغان، ھەممە نەرسە ئارقىغا كەتكەن. ئاغزىدا بازارلار ئاۋات، مال باھاسى مۇقىم دەيدۇ. ئەمەلىيەتتە خەق بەك كەمبەغەللىشىپ كەتتى. بەك روزى، مەن شۇنى بىلدىم ئەمدى. مەسىلەن، شۇ مالنىڭ سىياسىتى 3 يىل ياماپ كىيسە، 3 يىل يەڭ كىيسە، 3 يىل جۈپ كىيسە دېگەن سىياسەت چىققان. مانا كۆردۈڭمۇ؟ 3 يىل يەڭ كىيسە، 3 يىل ياماپ كىيسە، 3 يىل جۈپ كىيسە. مۇشۇ يەردە ئاشكارا كادىر تەشكىل. ھە. رەھبەرلىكى بار، رەھبەر شۇ ھۆكۈمەت بەردى شۇنى. يا، بىر ئادەم 8 مېتىر بېرىپتۇ. بىر يىللىقىغا. ئۆلۈپ كەتكەن ئادەمگە، تەۋە، ئۆلۈپ كەتكەن ئادەمگە رەخت تاپالماي قاچىلا. شۇ 10 مېتىر بېرىپتۇ. شۇ بىر يىللىققا؟ 8 مېتىر رەخت بېرىپتۇ، 6 مېتىر، 8 مېتىر بېرىپتۇ. شۇ رەختنى شۇ 9 يىل ئىشلىگەن گەپ. ھە، 9 يىل كېلىدىغان شۇ. شۇنداق دەپ، سىياسىتى شۇنداق. ئەمدى ئۇ كادىرلار مانا ياماق چۈشكەن كادىرلار كۆپ بار ئەمەسمۇ؟ سىبو دەپ بىر رەخت بارتى. سىبو، كۆك. چىپەر قۇتلار، ئۇ كېيىن چىققان نېمىدە؟ كېيىن چىققان ئۇ ھېلىقى. ئۇ 77-يىللار ئاشۇنىڭ، ئۇ ھېلىقى. مەن تۇغۇلۇپ ۋاي، چىپەر قۇت دېگەننى. ئۇ چاغلاردا شۇ، ئاشۇ نېمىدە ھېلىقى كوپىراتىپتا بىر بارتتى، بېلەت بارتتى. ھە، ئۇ بىر ئاسفالتتا رەخت بار. 76-يىل. نان، گۆش. ھە. رەھبەر دېسە، 76-يىل تۈگىدىمكى، 70 يا 80-يىل بارتتى. مېنىڭ ئەقلىم بار چاغدا بارتتى. بار، بار، ئەقلى. شۇ سېنىڭ ئاشۇ كېرىمدىلىق نېمە بارغان ۋاقىتتا ماۋجۇشىغا ھېلىقى نېسىنىڭ نېمە بار كۈرەشكەن نېمە؟ نېمە سەۋەب قىلسا 10 مېتىر چىپەر قىلىپ تۇرۇپتىكەن دەپ ئاڭلىغانمىز. شۇ ئادەمگە 10 مېتىر چىپەر قىلسا، ياللا، چىپەر قىلىپ تۇرۇپتىكەن يا، شۇنچىلا چىپەر قىلسا يا، بىر چىپەر قىلىپ دېگەننى كۆرەلمەيمىز-دە ئەمدى. ئۇ باينىڭ بايى ئىكەن. خوتەندىن كېلىش تەرەپتە. ھە. ئاشۇ يەردە بىر قارلۇق ئۆستەڭ بار، قارلۇق ئۆستەڭنىڭ بويى بار. ئاشۇ يەرگە ھەيكىلىنى ماۋزېدۇڭ بىلەن كۆرۈشكەن. مەن ئاشۇ 2000-يىلى بارسام، ئاشۇ تىكلەپ بوپتىكەن شۇ. ئاشۇ ھەيكەلنى ما، كەينىدىكى ئاشۇ ھەيكەلنى ما، ئىچكىرىدىن ئاشۇ شىركەتلەرگە، قۇرۇلۇش شىركەتلىرىگىچە ئاشۇ نېمە بەرگىلىك، ئىھالە دەيمىزغۇ. ھە. چىڭ نېمە دەيمىز ئۇنى؟ ھۆددىگە بېرىگلىك. ھۆددىگە بېرىگلىك، ھە. ئۈچىلا شىركەت قويمىچە چىقىپ قالسا، نەچچە مىليونلۇق نېمە بار شۇ، ئاشۇ ئەنزىلەرچۇ. ئاشۇنىڭ پۇلىسىنى ئوغلاپ كېتىپ، يېۋېلىپ بۈگۈنگىچە. ئاخىرى ئاران پۈتكەن ھەيكەل دېسە. ئوشۇ ھەيكەلنىڭكى ئاشۇ قويمىچىلىق، ئاشۇ ئىشلىرىنى قىلغانلار ئاشكارا بولسا؟ سۇلتانلاردىن بىرسىچۇ. ئاشۇلارنىڭ ئاغزىدىن ئاڭلاپ قالغانتىم. ئۇ جىق ئاشكارا بولمىغان گەپلەر بار. ھازىر دېسەم ياخشى بولمايدۇ. يا، ئاشكارا، يا، ئاشكارا. شۇ بىز شۇ قۇربان تۈلۈمنى بىز ما مەيس ئۆگەنمەمدۇق بىز ئەمدى. قۇربان تۈلۈمنىڭ رىۋايىتى ئۆگىنى. 58-يىلى سەدرىدىن دەپ بىر يەردىن چىققان. 57-يىلى. ئۇ سەل قېچىپ كەتتى. مەن 75 تۇغۇلدۇم. سىل دېگەن ۋەقەلىك مەسچىتلەر، جامىلەرنى 79-يىلغىچە 79-يىلى، 11-يىل. ئۇ چاغقىچە بىرەر ۋاق ناماز ئۆتىگەن ئادەم يا، يوق، يوق، يوق. ئەمما ھېيت نامىزى بارتى. ھېيت نامىزىنى ئوقۇيمىز دەپ، شۇ ھېيت بولدىكىن، روزا ھېيت بولدىكىن، قېرى ئادەملەر ئاغزىدا بارتى. ئەمدى ئۇ ئاچارچىلىقتا قايسىلا. قورساقنى باقامدۇ، كوپىراتسىيەدە ئىشلەمدۇ، ھەممە نەرسە كاللىدا. مەسىلەن، قەلەم ئىشلەتسە، قەلەم ھۆكۈمەتنىڭ. تامام، مەسىلەن، ئەمدى مانا ئاسان جامى توغرۇلۇق، ھە، جامى توغرۇلۇق دېيىش بولدى. ھە. يەنى ھازىر شۇ نېمە، ئوشۇ ۋاقىتلاردا شۇ كوممۇنانىڭ، كوممۇنا ۋاقتىدا. ھە، كوممۇنا ۋاقتى. شۇ ۋاقتىدا شۇ نېمە قىلىپ، ئاشۇ ئومۇمنىڭ يېرى قىلىپ ئىشلىتىپ، ئىشلىتىپ. شەھەرنى ماخۇ قىلغان، ھە. قوتان قىلغان. يا، مەن سامان تۆككەن زاتەن، مەن سامان تۆككەن مەن ئۆزۈم. سامان. ئۇنىڭدىن كېيىن، ما بۈگۈن نەچچە مىنۇت بوپتۇ بۇ؟ بۇ گەپنى مۇشۇ يەرگىچە نېمە دېيىشەن؟ ھە، ياق، شەھەردە مەسىلەن، مانا جاڭقوغان دېگەندە نامراتچىلىق كارخانىسى بار. ھېلىلىقچە بار تېخى. ئازماش دېگەننىڭ يېرىمىنى گۆللىچە كومپس قىلىۋالغان. ما چارشىدىكى، شەھەردىكى ئىشنى. بىزنىڭ يېزىدىكى مىشلىنىڭ ئازماش توغرىسىدا يوغان مىشلىنىڭ ئاشلىق ئامبارلىقى ھەممىسى. ئەمدى شۇ 79-يىلى شۇ خەلقئارادا ما ھېلىقى ھۆددىگەرلىك تۈزۈمى قوللاندى، مەسئۇلىيەت تۈزۈمى. ھېلىقى ئۆينى سېتىپ بەردى، شەھەردە بولسا، يېزىدا بولسا يەرنى بۆلۈپ بەردى نوپۇسقا. شۇنىڭدىن كېيىن خەلق ئويغانغاندىن كېيىن راھەتلىك بولدى. راھەتلىك بولغاندىن كېيىنلا ئىسلام دىنىغا ئۇ قەدەر يېپىشتى. ئۇ چاغ ئەمدى بالا ئوقۇسىمۇ مەيلى، قالغانلار ئاز قاپتىكەن، ئۆلۈپ قۇرۇق قالغانلار بىر دىنىي ئاخىرىدا. بارچە گۈللەر پورەكلەپ ئېچىلىش. شۇ دېگەن شۇ، ئۇ دېگىنى شۇ 54-يىلى نېمە قىلغان. ھەممە گۈللەر باش بەرسە، ھەممە بەش بەرسە سايرايمىز. ھەممە گۈل بەش بەرسە ئېچىلسۇن. ئېچىلىپ سايراش. ئەنىڭ ئاساسى ئېچىلىپ سايراش. ئۇ چاغدا ئېچىلىپ سايراپ، ئاچىلدۇرۇپ، ئۇندىن كېيىن ئاشۇ مەسچىتنىڭ ئىماملىرىنى، ھەممىنى، قوشۇقىدىكىنى بىلىپ ئالدى ئەمەسمۇ؟ نېمىگە ئاپاردى شۇ؟ ئەمگەك ئۆزگەرتىش، قاۋۇۋەتتى، جىقىنى قاۋۇۋەتتى. شۇنداقمۇ؟ ئېتىۋەتكەن ئىشلارمۇ بولغانمۇ؟ ئېتىۋەتكەن ئىشلارمۇ بولغان. ئەدەبىيات ئىشلىگەن بار ئاز ساندا. ئەمما جىقىنى قاۋىغان. تامام. ئاندىن كېيىن تامام 20 يىل ئاشۇنداق ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن 79-يىلدىن كېيىن نېمە سەۋەب بىلەن قايتا ئېچىلىپ قالدى؟ بۇ ئەمدى 11-ئومۇمىي يىغىندا ئېچىلدى. ئەمما ئۇ ھۆكۈمەتنىڭ سىياسىتىنىڭ قارشى نېمىسى قالدى؟ بىزگە ئەركىنلىك بەردى. نېمە بولدى، بولدى. ئەمدى شۇ خەقنىڭكى ھېلىقى بۇ ئۆدىگەرلىك ئۈچۈن ئالدىغا ماڭالمىدى ئەمەسمۇ؟ بۇ ئوتتۇرىدىكى زىيا جىقكەن. ماۋجۇشى بىلەن بۇ لى شاۋچى، دېڭ شياۋپىڭ دېگەن تامامەن ئىچكى جەھەتتە قارشى ئىكەن قايسىلار. مېنىڭ پەرەز قىلىشىمچە، لى شاۋچىنى دېگەن گېپى، ئاق مۈشۈك، قارا مۈشۈك، ساچقان سۇچقان ياخشى مۈشۈك دېدى. شۇنداق دېگەنكەن بىز يېزىدا شۇ 50، 60-يىلى كاللىنى جىڭلاپ بەردى. يەر پۇملۇق يەر بەردى. ما ھۆددە ئۈچ ئۆز بىر كۆتۈرە دېگەن سىياسەتنى قىلدى. ئۈچ ئۆز بىر كۆتۈرە دېگىنى، پايدا ئالساڭ ئۆزۈڭنىڭ، زىيان تارتساڭ ئۆزۈڭنىڭ، ھۆددە بېرىمىز دېگەن ئۈچ ئۆز بىر كۆتۈرە دېگەن بىز. ئۈچ ئۆز دېگىنى ھېلىقى ھەممە پايدا ئۆزۈڭنىڭ، زىيان تارتساڭ ئۆزۈڭنىڭ دېگىنى ئۈچ ئۆزدى. بىر كۆتۈر دېگەن مەھسۇلاتنى كۆتۈرۈۋېرىش. ئۇنداق بىر تەرەققىي. بۇ چاغدا ماۋجۇشى بۇنىڭغا قارشى چىقىپ قالدى. ماۋجۇشىنىڭ، لى شاۋچىنىڭ خوتۇنى شۇ چاغدا شاڭخەينىڭ بىر تاڭسەن دېگەن يەرگە بېرىپ، شەجۇ خىزمىتى دېگەن خىزمەت باشلىدى. شەجۇ خىزمىتى 65-يىل باشلاندى. بىر يىل داۋام قىلدى، قىلمىدى، 66-يىل مەدەنىيەت ئىنقىلابى باشلىدى. يېزىغا چۈشۈشمە شەجۇ؟ شەجۇ دېگەن ھېلىقى سوتسىيالىست تەلىم-تەربىيە دېگەن ھەرىكىتى ئۇ دېگەن بولىدىكەن. بۇ ھېلىقى ھېساباتنى ئېنىقلاش، يېزىغا نىسبەتەن. ئىشلىگەن خىزمىتىمىز قانداق بولدى؟ بۇنى بىر ئېنىقلاپ باقىنى دېگەن خىزمەتكە. نومۇرغا ئىشلەيدىغان ئىشلار؟ نومۇرغا ئىشلەيدىغان ۋاقىتتا شۇ 80-يىلغىچە باردى. شۇ 58-يىلى باشلانغان نومۇرغا ئىشلەيدىغان گەپ، شۇ 58 نومۇرغا ئىشلەيدۇ. ئۇ دارامەت. كولخوز دېگەن. شۇ كوممۇنا، دەسلەپكى ئېيتقان كوممۇنا. دەسلەپكى كوممۇنا، ئەنە يا گۇڭشې بولدى. گۇڭشې. گۇڭشې. كوممۇنا دېگىنى ئۇيغۇرچە گەپكەن، گۇڭشې دېگەن خىتايچە گەپ ئوخشايدۇ. كالغۇز دېگىنى ما ئورۇسچە گەپكەن. ئەمدى شۇ چاغدا ئەمدى بۇنى تەسۋىر يازاي دەپ قالسا، مەن پۇڭ ئىشلىگەننى تامامەن بىلىمەن. ئەمدى ئېچىلىش مەقسەت شۇ، ئېچىلغاندىن كېيىن بىر نەپەس ئالدۇق. نەپەس ئالغان ھەممەيلەن سىلەر بىلىلا، بۇ 79-يىلى بۇ ماۋجۇشى ئۆلۈپ قالغاندىن كېيىن ھەممەيلەن ھېلىقى قالپۇققا، ھېلىقى پومېشچىكنىڭ قالپۇقىنى ئېلىۋەتتى قايسىلار. ھەممەيلەن بىر راھەتلەندۇق. شۇنداق خەق ئىشلەۋاتىدۇ، ئىشلەۋاتىدۇ. مەنمۇ ھازىر كېچە ئىشلەپ، كېچە ئىشلەپ دەرەخ قويدۇم. بۇ راھەتچىلىك نېمە؟ بۇ پايدا ئالساڭ ئۆزۈڭنىڭ بولغاندىكىن، شۇنداق. ئېنىڭ ئالدىدا كاپىراتسىيە ئىشلەيدىگەن خەق تاپمىغان گەپ. مەسىلەن، بىر ئادەم بار، ئابدۇرېھمان ئاكام دەپ بىزدە. بۇ ئىش نېمە ئۈچۈن؟ كاپىراتسىيە دېگەن مىدى، مىدى، سېنىڭ بىلەن مېنىڭ مىدى. قوشاق قېتىۋالغا. كاپىراتسىيە مىدى، مىدى، سېنىڭ بىلەن مېنىڭ مىدى. نېمە، ھېلىقى ئەتىر باشلىقى، ئادەمنىڭ ئەسكىسى ئەتىر باشلىقى، گۆشنىڭ ئەسكىسى، توخۇنىڭ تاشلىقى دەپ مۇنداق گەپ دەپ بېرىپ خەق. ئاينى رەسۋا قىلىۋەتكەن ئۇنى. كوممۇنانى رەسۋا قىلىپ پەقەت يالچىماس ھالغا كەلدى. قورساقنى تويغان. ھەممىسى مېنى، يا بىر ئادەم ساق ئادەمنى كۆرمىدىم مەن. ھەممىسى ئوغرىلاپ كەتتى. ئېتىزغا چىقسا خەقنىڭ زىرائىتىنى ئالىدۇ. يانچۇققا تىقىدۇ. ئاشۇ مەن كۆرگەن ئىسمى، بۇغداي ياكى بىرنى قىلسا، يانچۇق قانچىلىك بۇغداي بار، شۇنى ئېلىپ كېتىدۇ ئەمەسمۇ؟ ما ئەسلى كوللېكتىپ ئەمدى ئىشلەۋاتىدۇ. مەسىلەن، خوتۇنۇم مەن شۇ ۋاقىتتا بىر، ئەمدى بىر قەلەم خوتۇن بار، ئانچە مۇنچە بىر ئىشلارنى قىلغان. لېكىن نېمە يېزىپ بەر دەپ يېزىپتۇ. خەقلا چامغۇر بىر ئولتۇرسا، پىشكىسىنى ئوتتۇرىغا ئالسا، پىشكىسىنى يانچۇقىغا سالىدۇ. يانچۇقىغا ئېتىلىپ ئۆگىنىپ شۇنداق قىلىپ، شۇنداق ئوغرىلاپ كەتتۇق. شۇنىڭ بىلەن بۇزۇلدى بۇ. 70 بۇزۇلغاندىن كېيىن راھەتلەندى ئەمەسمۇ؟ شۇنىڭدىن كېيىن ئەمدى ئوقۇش بولدى، مېشىتنى خەق يەنە ئۆزى سالدى. قايسى، بىر ئېغىز ھۆكۈمەت بىر نېمە دېمىدى. يۇمشاق خەقكەن مەن شۇنىڭ دەيمەن. يا مېشىتنى بۇزۇۋەتتىڭ. شۇ ياغاچلىق جەندە قالدى يەنە. دادىنىڭ دادى دا. قايتىدىن سالدى. قايتا، ھاي، ھەممىلىك قايتا. مەن تۇغۇلسامغۇ شۇ. ئۇ بىزنىڭ ھېلىقى بۇرۇنقى مېشىتنى ئۆزگەرتىپ قايتىدىن يا، ئۇندا ئۇ، يا، ئۇ چېقىلىپ كەتكەن. ئۇ، ياغىچىنى ئالغاندىن كېيىن كونا چامما دەيمىز بىز ئەمدى. كونا چامما دەپ يەرگە قويىدىغان. توپ، توپ قىلىپ يەر قىلىپ. بىر مېشىت قالمىدى. ھەممە جىقىنى يېڭى سالدى. كونا مېشىت ئەمدى ھېچكىم ئەمدى ساقلىنىپ قاپتۇ، شەھەردە قالدى. يېزىدا قالمىدى. مۇشۇ بىر ۋاق ناماز دېگەن گەپ. مەن مەسچىتنىڭ گېپى چىقتى، ئۇندىن كېيىن ھازىر بىراز ئېچىلدى ھازىر. خەق ئۆزىنىڭ دىنىنى ئۆگىنىشكە، ھەپتىيەكلىرىنى، مەدرىسە ئېچىلىشقا باشلىدى، شۇنداقمۇ؟ ئەمدى مۇشۇ مېنىڭ دادام رەھمەتلىك ئۆزىمۇ شۇ نېمىدە ئوقۇغان، ئالىي مەكتەپتىچۇ. بايىنىڭ شۇ يەر، 1- ئاۋغۇست. ھازىر يېزا ئىگىلىك. مەدەنىيەت ئىنقىلابى ئوقۇغان ۋاقتىدا ياخشى ئوقۇيالمىغان. ھە، يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتى دەپچۇ، شۇ يەردە ئوقۇپتىكەن. 2 يىل ئوقۇپ، 2 يىل ئاشۇنداق ئىنقىلاب بولۇپ ئىنقىلاب كەتكەن شۇنداق. ئايدا بوپتىكەن. 8 يىلدا كېتىپتىكەن شۇ. 8 يىل. كېتىپ 4 يىلدا بولغاندا بىر كېتىپتىكەن. ھە، شۇ. كېتىپ 8 شۇ ئوقۇمىغان ئۇ بالا. شۇنىڭ بىلەن ئوقۇيالماپتىكەن. ھە، مەن بىلىمەن. لېكىن دادام كوممۇنىست تۇرۇپ ئەمدى، شۇ پارتىيە ئەزاسى چېغىدا ئەمدى. ھە، شۇنداق بولمىسا خىزمەت بولالمايدۇ زادى. ھە. شۇنىڭ مەجبۇرىي كوممۇنىست قىلدىغۇ ئەمدى، پارتىيە ئەزاسى قىلدى. لېكىن بىر ۋاق ناماز ئوقۇيتتى. مۇشۇ ئۆيدە ئوقۇيدىكەن-دە. ئېتىقاد چىڭ ئادەملەردە. چىڭ ئادەم. بىر ۋاق ناماز ئوقۇيتتى. مېنىڭ چوڭ دادامنىمۇ، دادام تەرەپتىن، ئۇنىڭ پومېرشچىكى. پومېرشچىك دەپ شۇنداقما؟ پومېرشچىكنىڭ بالىسى-دە. ئاشۇنداق نېمە قىلىدىكەن. ئانام تەرەپتىنمۇ، ئۇلىمۇ شۇ پومېرشچىك، ئۆزبەك دەپچۇ. مۇناقى دەپ. مۇناقى دەپچۇ. باغۋەن كەنت. ئەينەك كەنت. شۇ بىر ۋاق ناماز دېگەن نەرسە قانداق پەيدا بولۇپ قالغان؟ ياق، ئەسلى، يا، شۇ، ئاۋۇ تۈگەپ كەتكەندىن كېيىن، قارىسا، ئاۋۇ 58-يىلى، 59-يىلى ئۇ مەسچىت تاقالغان ئۇ چاغدا بەش ۋاق ئوقۇيدۇ. بەش ۋاق ئوقۇيدۇ. ئەمدى ما 59-، 79-يىلى مەسچىتنى ئېچىپ، مەسچىت سالغاندىن كېيىن، خەقنى نېمىسى، ھېچ بولماقتا قەرزىڭلار بولسا، 10 كوي قەرزىڭلار بولسا، بىر كويدىن بەرسەڭلار، 10 قېتىم بەرسە تۈگەيدۇ، بىر ۋاق بولسىمۇ ئوقۇڭلار دەپ، دىنىي ئالىملار مانداق تەبلىغ قىلدى. ئۆزىمىزنىڭ دىنىي ئالىملىرى. ئۆز ئالىملىرى شۇ ئاتا بىلىدىغانلار بولسا بەش ۋاق ئوقۇڭلار. بولمىسا، ھېچ بولمىسا بىر ۋاق ناماز بولسىمۇ ئوقۇڭلار. دەيدۇ، شۇڭا بىر ۋاق ئوقۇيدىغان كىشىگە. دەسلەپتە بىر ۋاق ئوقۇدى. بۇ ئۇنتۇلۇپ كەتتىمۇ، 20 يىلدا ئۇ قېرىلار ئۆلۈپ، ياشلار بالا ئوقۇمىغاندىكىن مەن تۇرۇپ كېتىپ، مەن ئۆزۈمنىڭ بىر بالىسىنى دېسەم، مەسىلەن. مېنىڭ ھاممام ھېلىقى بايىقى، بىزنىڭ تېرىكلاخان دادىسى ئابلەزىز ھاجىم. مەن شۇ چاغدا دېدىمكى، ئۆزۈم ئەقلىم چوڭ بولغان. يا، دىن تۈگەپ كېتەرما، تەۋە. دەپ تۇرۇپ، نېمە بولاپ كېتەر؟ بۇ پەقەت بۇ دىن تۈگەپ كېتەر، بۇ قۇرئان تۈگەپ كېتەر. شۇنى ئويلايمەن-دە مەن ئەمدى. بۇ تۈگەپ كېتەر، نېمە بولار دېدىم. دېيىپ قارىسام، ئادەم دېدىكى، بالام، سەن مۇسۇلمان ئادەمنىڭ بالىسى. بالاڭنى بىر دىندا ئوقۇتۇپ قوي دېدى، شۇ ئابدۇغاپپارنى. مەن ئەمدى شۇ باشلانغۇچ مەكتەپتىن ئوقۇۋاتقان ۋاقتى ھەم دىننى، ھەم ئوقۇتۇپلا، شۇ ئالىم قىلىپ يېتىشتۇق، ئەمدى ھازىر تۈرمىدە. شۇ چاغدا ئەمدى مەن دېدىم، ھېچ بولمىسا، ھېچ بولمىسا ئۆلۈپ كەتكەندە بىر تۇپراق باشىڭدا بىر قۇرئان ئوقۇپ بەرسىمۇ، ما تۈگەپ كەتمىسۇن دەپ شۇ ئادەم نەسىھەت قىلغان ماڭا. ھە، دېدىمكى، مەن ئۇ چاغدا بىز توڭگا توپاق ئوينايمىز، بىز ناماز ئوقۇمىدۇق زادى. تا 79-يىل. ئەمما كىچىكىمدە روزا تۇتۇپ، تا 58-يىلغىچە ناماز ئوقۇشنى بىلىمەن. ئەمما ئارىلىقتا يوقلاپ كەتتى. بىر ۋاق ناماز شۇنىڭدىن پەيدا بولدى. خەقلەر تەشۋىق قىلدى. ھېچ بولمىسا بىر ۋاق بولسىمۇ ئوقۇڭلار. ما ئىسلام دىنى ماندا ھەقىقەتتىن باي بولساق زاكات بېرىمىز، ۋەزىپىمىزنى ئۆتەيمىز دېگەن گەپنى تەشۋىق قىلغان تۇردى. تەشۋىق قىلغاندىكىن خەق ئاڭلىدى. بىر ۋاق ناماز بۇ ئۇيغۇرلارنىڭكى. يا. ما تۆت چوڭ كەشپىياتنىڭ بەشىنچى كەشپىياتى ئوخشايدۇ دەپ مانداق. يا، يا، بەش ۋاقلىق بەش ۋاق. ئەمما خەقنى كۆندۈرۈش ئۈچۈن، يېزىدا بولسۇن، قايەردە بولسۇن، قاراڭلار، شۇلار دېگەن ئۆلىمالار. ئۇ چاغدا يېزىلاردا مۇشۇنداق دېگەن. يېزىلاردا شۇنداق. قەرزىڭلار 10 مىڭ كوي قەرزىڭ، بۇ ئاللانىڭ بىزگە بېرىدىغان قەرزى. قەرزىمىزنى ئاز بولسۇن بەرگەچتۇرنى. 10 كوي قەرزىڭ بولسا، بىر كويدىن بەرسەڭ تۈگەيدۇ. بىر ۋاق بولسىمۇ ئوقۇڭلار دېدى. بىر ۋاق كۆندۈردى. بىر ۋاق كۆندۈرگەندىكىن، ئەندىكىن بەش ۋاق باشلىغان جۈمەگە بارىدىغان ئىش بولدى. كېيىن مۇشۇ 80-يىلدىن تا، 85تىن تارتىپ راۋۇش تەرەققىي قىلدى ئەمەسمۇ؟ تا 90-يىلغا كەلگۈچە، 2000-يىلغا كەلگۈچە ئۇجۇر-بۇجۇر يوق، ئوبدان تەرەققىي قىلدى. ئەمما 90 بارى ۋەقەسىدە قىسىلىپ قالدى ۋەقە. 85تىن تارتىپ، 95 يىلدا لىرىكىندە، ۋاي سىلەر ئاي راۋۇرۇس، ئاي قىلىشنى ۋەزىيەتنى بىزمۇ دېمىدى ئەمەسمۇ؟ شۇنداق كۆڭۈل بولۇپ كەتتى. ھەزرىتى ئەلىنىڭ نېمىسىنى سۆزلەمسە، پەيغەمبىرىمىزنىڭ ئايەتىنى سۆزلەمسە، نېمە سۆزلىسەڭ، ۋەزىيەتتىن كوچا-كوچىدا بولاپ كەتتى ئەمەسمۇ؟ ھېچ جاڭنامىنى سۆزلەپ كەتتى. بۇ ھېچ گەپ ئاڭلىدۇق. ۋاي، ھېلىقى كاسات دېگەن بىر چىقتى. رۇستەم قارىنىڭكىنى ئاڭلادى. يا، رۇستەم قارىن بىر ئاڭلىساق بولدى، قەدەمدە يوق. ھەتتا رۇستەم قارىن تۈرمىدىن چىقىپ، شىنجاڭ رادىيوسىدا 1 سائەت گەپ قىلىشقا مانا پۇل بېرىمەن دېگەن چىقتىكەن. ئاڭلايتتۇق شۇنى. رۇستەم قارىمنى تۈرمىدىن چىقىرىپ، شىنجاڭ رادىيو ئىستانسىسىدا 1 سائەت سۆزلىتىۋالسا، مانا مەن پۇل بېرىمەن دېگەن ئادەم چىقىپتىكەن. ئاشۇنداق تەشنا بولۇپ كەتتىكەن. ئەمدى مانىڭ تەمىن تېتىغان يېرى بار. چۈنكى ما خىتاي ۋەدىسى تۇرمىدى. ھەم سىياسىتىمۇ ئادىل چىقماي قالدى بۇنىڭ. ئەسلى دەسلەپتە ئادىلمىكىن دەپ بىلىپ قاپتۇق بىز. دېدىمىز، قابىلىيىتىگە يارىشا ئىشلەش، ئىشلىگەن ئىشىگە قاراپ ھەق ئېلىش دېگەن بۇ ئادىل سىياسەت. ئانداق بولغاندىن كېيىن راست ئوخشايدۇ دېسەك، راست چىقماي قالدى بۇ. بۇ ما سىياسەتتە بىز ئىسلام دىنىدا، ۋاي باي بولساڭ بېرىسەن ئەمەسمۇ زاكاتنى، باي بولمىساڭ مەجبۇر ئەمەس. بۇ دىن دېگەن ھەم دىن دېگەن، ئىسلام دىنى دېگەن بۇ ھەممىگە مەجبۇر. سەن شارائىتىڭ يار بەرسە، بىزگە ھازىر ناھايىتى قەبىھ قىلىپ ئۆگەتكەن گەپ. بەش ۋاق نامازنى ئۇنداق قىلساڭ، تەھارەتنى مۇنداق قىلساڭ، قۇرئان قارىساق تۆتلا پەرز ئەمەسما؟ ناماز، ئەبدەسنىڭ شەرتى تۆت زادى. يۈزۈڭ يۇ، پۇتۇڭ يۇ، بېشىڭ مەسە تۈگىدى. تېخى شۇ سۇنى قۇلاقنى يۇغان ۋاقتىدا ئۈستىدىن مانداق چۈشمىسە سۇچۇ. مانداق ئۈستىدىن چۈشمىسە، بۇ سۇ ئاستىغىچۇ. تېخى ئىشتىنىڭغا تەييار كەلسە، بىز مال ئاينى قورقۇتۇپ، يۈزۈڭ پاكىزلىق، بېنىڭ مەسە تارتمىساڭ، ئانداق مۇنداق ئىكەنكى، بۇ بەك ئىجرا قىلالمايدىغان ئوخشايمىز دېگەنلىرىم بولدى. ئەمما ئەمدى ھازىر ئۆگىنىپ چىقتى، بۇ ئىسلام دىنى ئادەمنىڭ ھايات كىتابى ئىكەن ئەمەسمۇ؟ ھاياتىنى ماسلاشقان ئېغىر يېرى يوق بۇنىڭ. شۇ زامانلاردا زادى، مەن بالىلىرىمغا دېدىم، دوختۇر بالامغا، بالام، سەن پەرزنى ئوقۇ جۇما. يا پەرزنى ئوقۇمىساڭ بولمايدۇ. ئۇ پەرزنى ئوقۇمىسا، نېمىشقا بۇنىڭ ئالىمىز، قاتىمىز باركەن، ئۇكا؟ ئىسلامنى ئېلىپ قېچىش ھەققىمىز يوق بىزنىڭ. پەرزنى ئوقۇساق بولىدىغان يەرگە بۇنى بىلمەي، بىز بەك كەڭرى بولاپ كېتىپتۇ. ئېغىرلاشتۇرۇپ قاپتۇ. ھېلىقى ئويدۇرۇپ چىقارغان دىن دەمدۇق. ئاللادىن چۈشۈرگەن دىن باشقا. بىز ئۇنىڭ قېتىپ، قېتىپ، قېتىپ خەققە تەسلەشتۈرۈۋېلىپ، كاللىسىنى مالىماتان قىلىپ خەقنىڭ قىلىپ كېتىپ، ئەندىكىن خەق بۆلۈنۈپ كېتىدۇ شۇنىڭ بىلەن. ۋاي، پالانچى ماللامنىڭ دېگىنى ماۋۇ ئىكەن. پالانچى ئۇستا ماندى دەپتىكەن دەپ، ئاپ كەتتى بۇ گەپ. مەن شۇنىڭغا كاللام يەتمەي، مەھەلگە چىقىپ توختاپ قالغان شۇ. ئەشەدىن نا كاللام بىر غىدىرماش ئاڭلاپ كەتكەن. قارشىدىكى كېچەم، بىر ئادەم بىر گەپ قىلسا، سېنىڭ دەۋاتقانلىرى ھەدىسمۇ، ئايەتمۇ دەپ سورايدۇ. ئەجەب بىر دەپ كەتتى دەيدۇ. ياق، مەن مانا چۈشىنىۋالاي. ئايەت بولسا دېسەم، ياق، ئايەت، ھەدىس ئىككىسى بىر يەر دەپ بىلمىگەن ئادەم جاۋاب بېرىدۇ ماڭا. مەن ئەمدى قالايمىقان سوئالنى سورايتتىم مەن ئەمدى. ھەتتا بىر ئادەمگە دېدىمكى، مەن ئۆلۈپ كەتمەكچى بولغان، ئۆلۈپ كېتىپ بىر خام ئەپ قويغان، شۇ دېدىم-دە، ئەمدى ئۆلگەن. شۇنىڭغا زاكات كېلەمدۇ، كەلمەمدۇ دەپ سورىسام، مانا ئۇرۇشۇپ كەتتى. قالايمىقان سوئالنى سورايدىغان ئادەم كەلسە دەپ. ياق، ئەپ قويۇپتىمەن بۇ خامنى، ئۆلۈپ كەتسەم ما دەپ. شۇنىڭ زاكات كېلەمدۇ، كەلمەمدۇ دەپ سورىسام، دەپ بىر مۇنچە قاپا. ئەسلى زاكاتنىڭ قائىدىسى مانا قۇرئاندا. باي بولساڭ بېرىسەن ئەمەسمۇ. ئۇنى ئۆلچەپ بېكىتىۋالغان گەپمۇ يوق، ئەسلى بىلگەن ئادەمكەن. شارائىت قىلىپ ئۆلچەپ بېكىتىپ بولىدىكەن. ئېھتىياجنىڭ نېمىسىنى بېرىسەن. ھەقىقىي چۈشەنمەپتۇق. گەپ مەقسەت، دىننى ھەقىقىي چۈشەنگەن بولساق، بىزگىمۇ يارىشىدۇ، مۇشۇ كامېرىسىغىمۇ يارىشىدۇ ئەسلىدە. تامام، شۇ ۋاقىتتا كوممۇنىستلار كەلدى دەيلى. شۇ ۋاقىتتىكى باي پومېشچىكلار زاكاتلارنى بېرەمتى؟ ۋاي بەرمەمدۇ، ۋاي ئۇكام، ئاي. ئۇنى دەپ، ۋاي پومېشچىكلار، بىر كەمبەغەل بايلار، مەھەللىدە بىر ئادەم بار، مەن كۆرگەن-دە. مەسىلەن، نەچچە ۋاقىت، بۈگۈن ئەمىسە پالان يەرگە بارىمىز يا دەپ قالسا، ھە، قۇربانلىق قىلالمايدىغان دەڭلار ئەمىسە، مەن ئازراق كۆپتۇر بىر بار. يا بېرىدىكەن، بەرمەكچى يوق. ما قوينى قۇربانلىق قىلىۋاتسا، بېرىدىكەن شۇ. ئەم ھورۇنلۇق بارتى بىزدە. ھورۇنلۇق بارتى. داۋاملىق مەشرەپ، بايمۇ بېرىۋاتقان، كەمبەغەلمۇ بېرىۋاتقان، مەزارغا خېتىپ، مەشرەپ، ئۇ ياندا ھوجا گېپى، ھەممىسى قايسام بايمۇ باردى، كەمبەغەل. كەمبەغەللىرىمۇ يەيدۇ گۆشنى، بېرىمىز دېگەنكى، بىلىك ماندا، ماندا گۆش تۈگەپ كېلىپ، ھە، شۇ ئولتۇرىدۇ. ياشتا، ئۇ ياش بالىلار قالمايدىكەن. ھە. ئاشۇنداق. ئۇ ھېلىقى كەمبەغەل بېرىدۇ. ئۇ ئولتۇرىدىغان ئولتۇرۇشلىرىمۇ شۇ نېمە؟ سۇپىزمنىڭ ئولتۇرۇشلىرى. ھە، سۇپىزمنىڭ ئولتۇرۇشى، ھەمدىكى، مەسىلەن، قاچان كەمبەغەل، مەن ھازىرقى بىر ئېسىمدە، بىزنىڭ سۇلۇدا مەشىق ھاجىم دەپ ئادەم بارتى. شۇ دېگەن، بىزنىڭ مەخسۇم دەپ بىر ئادەم بارتى. شۇ ئادەم، ما مەخسۇمنىڭ، ئۇ ئادەمنىڭ، ئۇ ئادەم ئات مىنىپ بىر يەرگە بارىدۇ. ئات مىنسە، مەن ما مەخسۇمغا بىر ئات ئېلىپ بېرەي. بوغاز قانۇنىنى سىلەر بىر ھەل قىلالىق جامائەت دېسە، ۋاي ماقۇل دېگەن. ئات ئېلىپ بەرگەن ئادەمگە. باي ئادەم كەمبەغەلگە ئات ئېلىپ بەرگەن. ئەمدى ئوقۇشى بار، ئىلمى بار. ئەمدى بالا-چاقىلار چىقار. ھە، دەپ. ئۇ بەرمەمدۇ. ئۇ تازا بىر، ھەتتا بىر شۇ يەردە بىر تۇل خوتۇن يېنىدا ئالىپ قالسا، ما پالانچىغا مۇنداق بېرىنە دەپ بېرىتتى. مەسچىتتىن چىققان زامان، ھەتتا مېنىڭ بىلىشىمچە، شۇ قوغۇن تېرەيتتى، ئاشتار ھەمسە قوغۇننىڭ بۇنىنى يۈدۈپ ئەكېلىپ، يۈتىغان قوغۇننى. بىزنىڭ قوغۇن پىشىپتىكەن، تۇغقانلار بىر ئېغىز ئەكېلىپ دەپ، مەسچىتنىڭ ئالدىغا تۆكتى. ھە، پالانچىنىڭ قوغۇنى پىشىپتۇ دەپ تۇردۇق. بۇنى چىقارغان مەسچىتنىڭ ئالدىغا چىقارغان. پالانچى خېمىناپتۇ دېسە، ۋاي، خېمىنالغاننىڭ قېشىغا بىر، مۇنداق بىر بار كەلدى قىلىدىغان، كەمبەغەللىكى. ئۇ ئوچۇق ئاشكارا خېمىناپ قالسا، ئوندا بىر ئەمەسما؟ 10 غەلۋىنى مەگە تۆكسە، بىر غەلۋىنى كەمبەغەللەرگە تۆكتى. ئۇ ماندا ئۇ ئادىل. تامام. ئاندىن سوڭ مەسچىتنىڭ گېپىنى شۇ 10 يىل، 20 يىل نېمىشقا تاقىلىپ قالدى، ئۇنىڭ ۋەقەلىكىنى دېدۇق. ئازراق دېدۇق، ھە. ھە، ئاندىن كېيىن قالغىنىغا كېيىن ئۆتەمىز، ئىنشاللا. بۈگۈن، يەنى ياخشى ئاغزىلىرىدىن گەپلەرنى ئاڭلىۋالدۇق، ئىنشاللا. بۇنىڭدىن كېيىن دائىم سۆھبەت ئۆتكۈزۈپ تۇرۇشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئىنشاللا، رەھمەت. سەن يازغان كىتابلىرىنىڭ ئىسىملىرى نېمىتى؟ يا، مەن ئۇنى ئارزۇ دەپمۇ قويدۇم، ئەسلىم دەپمۇ قويدۇم، ئۇ يەككە پايراق بولاپ قالدى قايسىلا. ئۇ كىتابنى ئەمدى ما بالىغا بەرگىنىم بىر 150 ۋاراق بىرنى بەردىم، چىقماس. ئاۋۇ بەك قالايمىقان بولاپ كېتىپتۇ. ئەسلىگەنلىرىم جىق. ئەسلى مۇشۇنداق قىلسا، بىر ئادەم سورىسا، ئەقلىمگە كېلىدىكەن. مەن بىر يازسام، بىر تاغدىن يازىدىكەنمەن، بىر باغدىن يازىدىكەنمەن. ئەمما بىر باشتا يىل بويىچە كەلسە، مەسىلەن، مانا بىر تېزىس قىلىۋالسا ياكى كىتابنى نېمىسى بولامدۇ؟ سىز دېمەكچى بولغان گەپلىرىنىچۇ؟ مۇنداق كىتابنىڭ مۇندەرىجىسى بولىدىغۇ. ئاشۇنىڭغا ئوخشاش بىر تىزىۋالسىلا. شۇنىڭغا قارىتا مەن سوئال سوراي. ياق، مەن، ياق، سىز سوراپ بەرسە مەن دەۋېرىمەن. ھەققىمنى قالغان دەيمەن. يا، سىز ئاشۇنىڭغا قارىتا مانا. ئەمدى مەسىلەن، ئاي، ھەققىمىز كەلگەنچە ھازىر بىلدىمكى، ئاي، ئوتتۇرىدىكى زىددىيەتنى شۇ چاغدا بىلەلەيدىكەنمىز. ئاي، باشلىقنىڭ ئوتتۇرىدا زىددىيەت باركەن زادى. بولمىسا بىزنىڭ ئىشىمىز، ئەگەر مەن شۇنى دەيدىكەن ئاخىرىدا، ھەق ھەق بولىدىغان بولسا، دېدىم، ئاللا دېيىشىپ ئولتۇردۇق. ئەگەر ھەق ھەق بولىدىغان بولسا، مۇشۇ تۇرقى. ھەق يەرگە كېلىپ، ھەق ھەق ئادالەت بىر قانۇن سوت بولىدىغان بولسا، مەن مۇشۇ ھېلىقى بار نېمە، شاۋگە ۋەقەسى ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ئىككىسى بىزنىڭ ناھىيەلىك بالىلار. مەن ئۇنىڭ دېھقانچىلىقىنى ئوبدان بىلىمەن. بىزنىڭ ھاشىم ئەمەت، بىزنىڭ سىدىق ھاجى ئىككىيلەن ئۆلۈپ كەتتى، شۇنى ئۆلگىنى شاۋگەندىن ئەكېلىپ قويدى. ناھايىتى قاتتىق ساقچىنىڭ كونترولى قويۇپتىكەن، مەن باردىم. شۇ يەرگە بارغان بىر ئۆستەڭ چېپتۇق بىز بىر ناھىيە بويىچە. ئاشۇ، سىز ئاشۇ نېمىسى باردىلىما؟ ياق، بارمىدىم. شۇ، قەبرىسىگە باردىم. يا، قەبرىسىگە ھەم شۇ مەن ئۆيلەپ، شۇ ئۆستەڭ چاپقان يەردىكى بالىنىڭكى يېزىسىلىق ئەمدى. زەمىن يېزىسى دەيمىز ئۇنى. مېنىڭكى لەڭگەر ئۇ زەمىن يېزىسى دېگەن، زەڭگى يېزىسى دېسەم بولىدۇ. ناھايىتى مول يەر. شۇ يەرنى گۇاڭجۇ شارتىسى قىلىپ قۇرۇپتۇ. شۇ يەرگە ئۆي ساپتىكەن بۇلار. شۇ ئۆيگە يەرمەنكە ئېچىپتىكەن، يەرمەنكىنى كۆرگەچ بېرىپ كەلدىم. شۇ ئۆلۈپ كەتكەن ئىككى بالىنىڭ گېپىنى شۇ 2014-يىلى بارغاندا تەپسىلىي ئاڭلاپ كەلدىم. ما بۇدا ما يىغىندا دەي دېسەم، مەن يىغىن جىق بولاپ كەتتى دېيەلمىدىم. شۇ ئىككى تەپسىلىي گەپنى كېيىن دەپ بەرسەم. ئۇ ئۆلۈپ كەتكەن گەپنى دەپ، شۇ يەردىكى ئۆستەڭنى دېسەك، خەقنىڭ زەرىرى بەك جىق بولاپ كەتتى. بايىقى دېگەن تۆمۈر يولنىڭ ۋەقەسى، ئەگەر ھەق ھەق بولىدىغان بولسا دېمەكچى ئىدىم ئەمدى. سەن مانى سەن قىلدىڭمۇ، قىلمىدىڭمۇ؟ سوتلاپ، ماۋجۇشنى سوتلىمىقى لازىم مۇشۇ تۇرقى. ئۆزى سوتلىمىسا، نېمىلىرى سوتلامدى، ماتېرىياللىرى سوتلاپ، ئۆلۈكىنى چىقىپ، كۆيدۈرۈپ مۇشۇ تۇرقى. ھەق ھەق بولىدىغان بولسا. بوينىغا، سادامنىڭ بوينىغا، ئاغامسى ھەيكىلىنى تارتقاندەك، ستالىننىڭ ھەيكىلىنى چېقىپ چاقتى، شۇنىڭ ئۈچۈن ماۋجۇشنىڭ ھەيكىلى جۇڭگو بويىچە ئىككىسى بارمىش. بىرى لەنجۇدا، بىرسى بىزنىڭ قەشقەردە بارمىش. ھە، 70 مېتىر، 80 مېتىر كەپتەي بار. بىرسى ھازىر قۇربان تۇلۇم بىلەن كېرىيەدە بار. ھە، ئۇ كىچىك بۇ. ھە، كىچىك. بىزنىڭ ماۋۇ 80 مېتىر، 70 مېتىرمىكىن؟ ئادەم شۇنى ئازدا چېقىپ، قەشقەر مامۇتنىڭ بېشىنى ئەكېلىپ كەيدۈرسە بولار. شۇنداق ھەق ھەق بولىدىغان بولسا دېمەكچى. ئادىل سىياسەت بولىدىغان بولسا. تامام، ما شاۋگۈەن ۋەقەسى توغرىلىق گەپ چىقتى. ھە. ئىككىنچى قىسىمنى قىلامىز. ھە، شاۋگۈەن ۋەقەسىنى مەن تەپسىلىي بىلىمەن. يا شۇنىڭمۇ ئەسلىدە، يا ھۆكۈمەت باش قايسىلا. شۇ ئۇرۇلۇۋاتقان يەر بىر ساقچى بارمۇ؟ يا باش بۇلار. ئارىلاشما ساقچىلار ھەممىسى شۇ كالتەك ئۇرۇۋاتمامدا. بۇ ئۈرۈمچى ۋەقەسىمۇ مىشەدە ئېيتتىم. بىزنىڭ ئۆيگە بىر يەردىن كەلدى. ئەتە ئۈرۈمچىدە نامايىش بولىدىكەن دېگەن گەپنى مەن 7-ئاينىڭ 4-كۈنى مىشەدە تۇرۇپ ئاڭلىدىم. مەنمۇ شۇ نېمىدە ئاڭلىدىم، توردا بىر سىڭلىمىز، ئاكا، ئۇ ئىچكىرىدە دېدى. ئەتە ئۈرۈمچىدە نېمە بولدى؟ نامايىش بولدى. نامايىش بولدى دېدى. ھە. ئۇ ۋاقىتتا مۇشۇ تور بەتلىرى بارتى، سەلكىن، ئۇ بۇ دېگەنچۇ. ئاشۇ تور بەتلىرىمۇ ئىزدىنىشمۇ ھەممىسى قاپقارىلىقى، قارىلىق تۇتۇقلۇق. ھە. شاۋگۈەن ۋەقەسىدىن كېيىن 7-ئاينىڭ نەچچىگە 3-چۈ؟ 26. ئىش باشلىنىپ كەتتى. شۇ دېگەننى بىلگەن يېرىم، مەن شۇ تېلېفون قىلىپ، ئۆي تېلېفونى بارتى. مەن قەشقەر تېلېفون، بالام، بالام نەدە دەپ سورىسام، توققۇزاق چىقىپ كەتتى دېدى. يېنىپ كېلسۇن دېسە، كىم بارسام، خوتۇنى ئېچىپتىكەن دۇكاننى. يېنىپ كېلسۇن دېسەم، يېنىپ كەلدى. يېنىپ كېلىپ نېمە بولدى دېسەم، ھېيتگاھدا پالاق-پۇلۇق بوران چىققاندەكلا، تاق، تاق، تاق دەپلا دۇكاننى تاقىتىپتۇ، چىقىپتۇ. قەشقەردە بولغان ۋەقە. ئەمما ئۈرۈمچىدە ھېلىقىدەك ۋەقە بولدى. ئۈرۈمچىدە باش دېگەن يېرىم، ھۆكۈمەتنىڭ بىلىدۇ دېگەن يېرىم، ھۆكۈمەت ئاشۇنىڭ ھېلىقى تىنچلىق نامايىش بولىدىغانلىقىنى بىلىدۇ. ئەمما دەسلەپتە دەسلەپتە بىزنىڭ بالىلار دەۋرەپ كەلگەندىن كېيىن ئۇنىڭ خىتاي ئەسكەرلەر قارشىلىق كۆرسەتكەن گەپ. سەن ئۆتمەيسەن ئا يولغا، بۇ يەردە. ئۆتمەيسەن، ئۆتكەزگىنى قويما. ئەتىسىدىكىدە، ئەتىسى خىتايلار كۆتۈرۈپ چىققاندا، ساقچىلار كۆرمەي شۇ تۇرۇپ بەرگەن گەپ. ئاۋۇلارغا يول قويدى. خىتايلار كالتەكنى كۆتۈرۈپ چىقسا، ئۇرجەپ ئۇرۇشقان ساقچىلار ئۈچۈن تۇردى. بىرىنچى كۈندىكىگە بىزنىڭ ئۇيغۇر بالىلار چىقسا، سەن بارمايسەن، ئۆتمەيسەن دەپ ئۇنىڭ قارشىلىق كۆرسىتىدۇ. ھەقىقەت مۇشۇ. ماقۇل ئەمىسە ھاجىم ئاكا، ئاللا رازى بولسۇن. يەنە داۋاملىق سىز بىلەن ئەسلىمىلەردىكى ۋەتەن. ھە، ئەسلىمىلەردە دېسەكمۇ بولىدۇ، ئەمدى ئۇنى ياكى ۋەتەن ئەسلىمىلەردىكى. شۇ سورىسا مەن خېلى ئېسىمگە كېلىدىكەن، سورىمىسا، ئاي، نېمە قىلالمايدىكەنمەن. ئەسلىمىلەردىكى، ئەسلىمىدىكى ۋەتەن، ۋەتەن ئەسلىمىلىرى، مۇھەممەد توختى. ئامىن، ھە. ئامىن خاتىرىلىرى. مەھمۇد. ئامىن. ئەمدى ئۇنى يازىپ بولالمايدىغان ئوخشايدىكەن. ئۇ بالىغا بىر بالىغا دېسەك، ئەۋەتى، مانا دېدى، ئەمدى كىچىككىنە قانچىلىك بېرىدۇ، ئۇ بالا كېلىمەن دەيدۇ، كېلەمدىكەنمەندۇ. ھە، ئۇنداق بولسا ماقۇل ئەمىسە، رەھمەت. ماقۇل، سورايمەن، رەھمەت. سىزگىمۇ رەھمەت، مېنى ئاۋارە قىلدى ئۇكام. ئاللا رازى بولسۇن. ھەممەيلەن ئاڭلىغانلىقىمغا رەھمەت.